أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الحرص على الحديث. بۇ ھېرىس بولۇشنىڭكى بابىدۇر. ھەدىسقا. مانا ھەدىسقا بىر ئادەمنىڭكى ھېرىس بولغانلىقىنىڭكى نېمىسى بۇ؟ مانا بابى دەيدۇ ئەمدى. بىز يەنە سەھىھ بۇخارىي دېگەن كىتابنىڭكى كىتابۇل ئىلمى دېگەن مۇشۇ كىتابقا كەلگەنتۇق. يەنى ئىلىم دېگەن نېمە، ئۇنى قانداق ئۆگىتىدۇ، ئۆگەتكەن ئادەم قانداق بولىدۇ، ئۇنىڭكى پەزىلىتى قانداق دېگەنلىدەك مۇشۇ جىق ئەتراپنى ئۆز ئىچىگە ئالىدىغان، مۇشۇنداق چوڭ بىر مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر قانچە خىل مۇشۇنىڭكى كەلگەنتۇق. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە مانا 32 بابنى تۈگىتىپتۇق ئەمدى. 33-باب، ئەمدى بىر ئادەمنىڭكى ھەدىسقا ھېرىس بولغانلىق. ئەمدى بۇ ھەدىسقا ھېرىس بولغانلىق دېگەن، بۇ ھەدىس دېگەن ئەنە ئالدىنقى دەرسىمىز دېگەندەك ئىلىم. يەنى بىزنىڭكى دىنىي ئىلىمنىڭكى ئاساسى ئۇ. يەنى قۇرئان بىلەن ھەدىس. شۇڭا بۇ ھەدىسنىڭكى گېپىنى قىلىشچۇ شۇ. ئەمدى ھەدىس دېگەن، يەنى ئىلىم دېگەن گەپ بىلەن نېمە بولىدۇ؟ بىزنىڭكى دىنىمىزدا ئوخشاش بولىدۇ. چۈنكى ئىلىم دېگەن بىلمەك دېگەن گەپ. يەنى بىلىدىغان نەرسە، يەنى بىلىش، مەلۇماتلىق بولۇش دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئىلىمنىڭكى ئۆزىمۇ بىر ئادەمگە نېمە؟ ھەدىسنىڭكى ئۆزىمۇ بىر ئادەمگە نىسبەتەن ئۇ مەلۇماتنى ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى، بولىدۇ، بولمايدۇ ياكى ئانداق مانداق دېگەنلىكىنى نېمە قىلىدىغان گەپ، ئۇ ھەدىس، بۇ بۇنى بىلدۈرىدۇ. بۇ ئېتىبار بىلەن مانا ئالدىنقى دەرسىمىزدە نەچچە قېتىم دېگەندەك، مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىمۇ نېمە بولىدۇ؟ ئىلىمچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ھەدىسنىڭكى ئۆزىگە ھېرىسمەنلىك بولۇش. يەنى ھىرس دېگەن نېمە؟ ھىرس دېگەن ھەرەسە يەھرىسۇ ھىرسەن. ھارىس مەھرۇس دەيدۇ ئەمدى. ھېرىس بولغانلىق دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇنىڭغا ناھايىتى بەك ياخشى كۆرگەنلىك، ئۇنىڭغا ئىشتىياق باغلىغانلىق، ئۇنىڭغا مەپتۇن بولغانلىق دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىدۇ، يەنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ھەدىسقا بىر ئادەمنىڭكى ھېرىس بولغانلىقنىڭكى ئۆزى بۇ نېمىنى ئىپادىلەيدۇ دېسە، ھەدىسقا ئۆزىنىڭكى، شۇ ھەدىسقا بىر ئادەمنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ئۆزىنىڭكى ھەدىسى نېمە دەپتۇلا دەپ، ئاشۇ ھەدىسنى ناھايىتى بەك ئەھمىيەت بېرىپ، ئۇنىڭغا بەك دىققەت قىلىپ، ئاشۇ كەينىدىن ئوقۇپ مۇشۇنداق قىلغانلىقىنىڭ ئۆزى، يەنى دېمەك، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا بىر ئىماننىڭكى بار ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ، بىر ئىپادىسى. ھەم ئىلىمغا ناھايىتى بەك ئەھمىيەت بەرگەنلىكىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ، ئىپادىسى شۇ بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى ئۆزى مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىغا مانا مۇشۇنداق نېمە بولۇشى كېرەك؟ ھېرىس بولۇشى كېرەك. چۈنكى بۇ ھەدىسنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دىن. دىن بولغاندىن كېيىن بۇ دىننىڭكى ئاساس مەنبەئى قۇرئان بىلەن ھەدىس. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمگە نىسبەتەن بۇ ھەدىس بەك نېمە ئۇ؟ مۇھىم. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇلئەزىز بىن ئابدۇللا. دېدى ئۇ ئابدۇلئەزىز، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا سۇلايمان، سۇلايمان بولسا ئەمر ئىبنى ئەبى ئەمردىن. مانا بۇ ئادەم بولسا سەئىد ئىبنى ئەبى سەئىدىل مەقبۇرىدىن. سەئىد ئىبنى ئەبى سەئىد مەقبۇرى بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن، مانا ئەبۇ ھۇرەيرە دېدى. نېمە دېدى دېسە، دېدى، دېيىلدى، يا رەسۇلۇللا. دېيىلدى دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر يەردە تۇرغان ۋاقتى ئۆزىدە بىر قانچەيلەن بىلەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن تۆۋەنكى سوئالنىچۇ سورىغانتى. يەنى پالان دېدى، پۇكۇنى دېدى دېمەپتۇ، يەنى دېيىلدى، يەنى. يا رەسۇلۇللا، مەن ئەسئەدۇن ناس بىشەپائەتىكە يەۋمەل قىيامە دېگەن گەپنى نېمە قىلىندى؟ دېيىلدى. يەنى سوئال قىلىپ، يەنى سوئال قىلىپ، بۇنىڭغا جاۋاب بەرسىلە دەپ سوئال سوراش تەرىقىسىدە، يەنى سوئال سوراپ مۇشتاقچۇ دېيىلدى. يەنى دېدى بىر ساھابە. يەنى كىم ئۇ كىشىلەرنىڭكى، مانا ئەڭ بەختلىرىگى سىلىنىڭكى شاپائەتلىرىگە قىيامەت كۈنى. يەنى قىيامەت كۈنىدە سىلىنىڭكى شاپائەتلىرىگە ئەڭ لايىق، ئەڭ بەختلىك، ئەڭ بەك ئېرىشىدىغان مانا ئادەم كىمۇ؟ دەپ، مانا نېمە قىلدى؟ ئۇ ئادەمچۇ مۇشۇنداق دەپچۇ سورىدى. ئەمدى مەن ئەسئەدۇن ناس. ئەمدى مەن دېگەن ما يەردە ئەمدى ھەرپ ئىستىفھام، يەنى ئىسىم ئىستىفھام بولىدۇ. ئەسئەد دېگەن نېمە ئۇ؟ ئىسىم تەپزىل. ئەسئەدە دېگەن سەئدە يەسئىدۇ ياكى سەئدە يەسئۇدۇ سائادەتەن دىن چىققان نېمە ئۇ؟ ئىسىم تەپزىل. ئاندىن كېيىن سەئدە يەسئۇدۇ سائادەتەن ۋە سەئىدەن ۋە سائىد مەسئۇد دەيدۇ. يەنى نېمە بولدى؟ ئۇ ئادەم بەختلىك بولدى. ناھايىتى ئوبدان ياشىدى. ئۆزىنىڭ مەقسىتىگە يەتتى. مانا خاتىرجەم بولدى. ئاساس كۆزلىگەن مەقسەت، يەنى نىيەت قىلغان، كۆڭلى پۈتكەن نەرسىگىچۇ ئۇ ئادەم ئېرىشتى. ئۇنىڭدا ھېچقانداق بىر خاپىلىق ياكى ئاچچىقىنى كەلتۈرىدىغان ئۇنداق بىر نەرسە يوق دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بىشاپائەتىكە. سېنىڭكى شاپائىتىڭگە. شاپائەت دېگەن نېمە؟ يەنى شاپائەت دېگەن ئەنە، بۇ، شەپەئە يەشپەئۇ شەپائەتەن پەھۇۋە شافى ۋە مەشپۇ دەيدۇ. يەنى نېمە قىلىش؟ قۇتۇلدۇرۇۋېلىش. يەنى ئەسلى شەپ دېگەن گەپ جۈپ دېگەن گەپ بولىدۇ. جۈپ دېگەن، بۇ، يەنى شېرىكچىلىك، ئورتاقچىلىق دېگەننىچۇ بىلدۈرىدۇ. ئاندىن ئۇنىڭكى بۇ يەردىكى شاپائەتچىلىك، سېنىڭكى شاپائىتىڭگە دېگەن، سەن ئۇ ئادەمنى ئۆزۈڭنىڭكى دائىرىسىگە مېنى كىرگۈزۈۋېلىپ قۇتۇلدۇرۇۋالىدىغان، مانا، ئۇ ئادەملەر دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئاندىن ئۇنىڭدىن كېيىن قىيامەتتە سىلىنىڭكى شاپائەتلىرىڭىزگە نائىل بولۇپ، مانا ئەڭ لايىق، ئەڭ ھەقلىق كۆرۈلىدىغان كىشى، يەنى بۇ يەردە بۇ كىم ئۇ، يا رەسۇلۇللا؟ دەپچۇ سورالدى. ئەمدى ما سوئالنى سوراشنىڭكى ئۆزىدىن، دېمەك، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ساھابىنىڭكى ئوتتۇرىسىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ئۇ دۇنيادىكى شاپائىتىنىڭكى بولىدىغانلىقى ھەممىسىچۇ بىلىپ بولغان. بىلىپ بولغاندىن كېيىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرىلىق يەنە بىر قانچە يىل ساھابىنىڭكى ئۆزىنى تەربىيەلىگەندىن كېيىن، ساھابىنىڭكى ئۆزى، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ دۇنيادا ئاشۇنداق دوزاخقا كىرىپ، ئۇ جەننەتكە كىرەلمەي، مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ئادەملەرنى قۇتۇلدۇرۇپ، مانا قىيىنچىلىق ئەھۋاللارنىڭكى ئۆزىدىن ئۆزىنىڭكى جامائىتىگە ئورتاق قىلىپ، يەنى ئۆزىنىڭكى جامائىتى، ئۆزىنىڭكى ئادەملىرى، يەنى مۇسۇلمان مۇئمىنلارنىڭكى ئۆزىگە مانا مۇشۇنداقچۇ قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىچۇ باركەن دەپ نېمە قىلىپ بولدى؟ بۇ يەردە ئۇقۇپ بولغان گەپ. شۇڭا ما گەپنى سورىشى سەۋەبچۇ شۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەن گۇمان قىلغان ئىدىم، يا ئابا ھۇرەيرە. نېمە؟ جەزمەن گۇمان قىلغان ئىدىم، ھەي ئەبۇ ھۇرەيرە، شۇنىكى سورىمايدۇ مەندىن ما ھەدىستىن ھېچقانداق بىر كىشى، مانا ئەۋۋەلراق سەندىنمۇ بىرىنچى بولۇپ، يەنى ئەڭ ئەۋۋەل سەندىنمۇ ھېچقانداق بىر كىشى، سەندىنمۇ بۇرۇن بىر كىشى سورىمايدۇ دەپچۇ نېمە قىلدى؟ پەقەت سەنلا سورايسەن دەپ مەن نېمە قىلدىم؟ مەن ئەۋۋەلدە مەن مۇشۇنىچۇ گۇمان قىلدىم. مەن مۇشۇنداقچۇ نېمە قىلدىم بۇ يەردە ئويلايتتىم دەيدۇ. ئەمدى زەنەنتۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلدىم؟ ئۇ چاغنى گۇمان قىلدىم، ھەم بىلىتىم دېگەن مۇنداق مەنىدىچۇ كېلىدۇ ئەمدى. مەن بۇنى نېمە قىلدىم؟ مەن سېنىڭ مۇشتاق ئىكەنلىكىڭنى نېمە قىلدىم؟ بىلىتىم. ئەمدى بۇ يەردە زەنەنتۇ دېگەن ئەپئالى قۇلۇپ. ئەپئال قۇلۇپ بولغاندىن كېيىن بۇنىڭكى پېئىل پائىل. ئەلا يەسئەلەنى، ئەلا يەسئەلى دېگەن ئۇ، بىرىنچى مەپئۇل بولىدۇ. بىرىنچى مەپئۇل بولغاندىن كېيىن ئەۋۋەلا ئۇنىڭكى نېمىسى ئۇ ئىككىنچى مەپئۇلىچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى يا ئەبا ھۇرەيرە دېگەن زەنەنتۇ بىلەن ئەللا يەسئەلەنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىغا كەلگەن نېمە ئۇ؟ جۈملە مۇتەرىزە. جۈملە مۇتەرىزە دەيمىز. بۇ مۇشتاق بولۇشى بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا قاراپ، سېنىڭكى، سەندىنمۇ بۇرۇن ما ھەدىس توغرۇلۇق بىر ئادەمنىڭكى سورىمايدىغانلىقىنى مەن نېمە قىلدىم؟ مەن بۇنى بىلىتتىم. باشقىسى ئۇ سەندەك نېمە ئەمەس، ئۇ ئىلىمگە نېمە ئىشقا دېسە. نېمەرسىنى جەھەتتىكى كۆردۈم مەن، سېنىڭكى ھەدىسقا ھېرىس بولغانلىقىڭنى، مانا سېنىڭكى ھېدىسقا ھېرىس ئىكەنلىكىڭنى، ناھايىتى بەك ھېرىسمەن، بەك ئامراق، بەك بىلسەم بولدى دەپ ئاشۇنىڭغا ناھايىتى قىزىقىپ قىلغانلىقىڭنى كۆرگەنلىك جەھىتىدىن، سەندىنمۇ بۇرۇن بىر ئادەم، سەندىن باشقا بىر ئادەم سوراپ قالمايدۇ دەپ ئاشتاقچۇ مەن نېمە قىلدىم، ئۇنى بىلىتتىم دەپ، مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئەبۇ ھۇرەيرىنىڭكى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسقا نەقەدەر مانا ئەھمىيەت بېرىدىغانلىقى، يەنى بولۇپمۇ ئىلىمغا بەك ھېرىسمەن ئىكەنلىكى بۇ يەردە چىقىپ تۇرىدۇ. شۇڭا ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنىڭكى مانا ئىسلام دىنىغا كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئەڭ ئاخىرقى، يەنى 7-يىلى ھىجرەتنىڭ ئاشتاق بولسىمۇ، مانا 2-3 يىل، 4 يىل جەريانىدىكى ئۆزىدە مانا ناھايىتى جىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىلمىنى نېمە قىلىۋالغان، يەنى ھەدىسنى يادىۋالغان ھەم بىلىۋالغان. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە مانا ھەدىسنى جىق رىۋايەت قىلىشتىكى سەۋەبىنىڭكى بىرسىچۇ مانا مۇشۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ گەپنىڭ ئۆزىدە ما ھەدىسقا دېدى. ما ھەدىسقا دېدى. ما ھەدىسقا سەندىنمۇ بىرىنچى بولۇپ، مانا ھېچقانداق بىر ئادەم سەندىنمۇ ئەۋۋەل باشقا بىر ئادەمنى ما ھەدىسقا، مانا ما ھەدىسنى سورايدىغان ئۇنداق بىر ئادەمنى مەن نېمە قىلمايتتىم؟ مەن سەندىنمۇ بۇرۇن بىر ئادەم سورىمايدۇ دەپ نېمە قىلتىم، ئۇنى بىلىتتىم دېدى. ئانداق بولغاندىكىن مۇشۇ ھەدىس دېدى. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام لىما رەئەيتۇ مىن ھەرسىكە ئەلەل ھەدىس دېدى. ئانداق بولغاندىكىن، دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىز ئەمدى سۈننەت ۋە ھەدىس دەپ كېتىپ قالغان ئىسىمنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاياتىدا بۇنى نېمە قىلىپ بولغان، ئۇنى قويۇپ بولغان. مانا بۇنى نېمە قىلغان، ئۇنى قويۇپ بولغان. يەنى ھەدىس دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزلىرىنىڭكى ئۆزىنى ھەدىس دەپ ئاتاشنىڭكى بۇ ئىسىمنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھايات ۋاقتىچۇ بۇنىچۇ بەكىتىپ بولغان. بۇنىچۇ قويۇپ بولغان ئىسىم، يەنى ھەدىس دېگەن گەپ. ھەدىس دېگەن گەپ كېيىن پەيدا بولغان، يەنى مۇھەددىسلار مۇنداق قىلغان بىر ئىسىم ئەمەس. بۇ ئىسىمنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ قويغان. ئۇنداق بولغاندىن كېيىن ھەدىس دېگەن نېمە؟ ئەمدى بۇ يەردىن چىقىپ تۇرىدۇكى، يەنى ما ھەدىسقا دېگىنى ئۆزىنىڭكى ئاغزىدىن چىققان ئاش گەپنىڭكى ئۆزىنى نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېدى. بۇ ھەدىسنىڭكى مەنىسى نېمە؟ ئەمدى بۇ ھەدىسنىڭكى لۇغەت مەنىسى ھەدەسە يەھدۇسۇ ياكى يەھدىسۇ، پەئەلە يەپئىلۇ بابىدىن ھەدەسەن ۋە ھەداسەتەن، ھۇدسانەن ھۇداسەتەن دەيدۇ. يەنى ھادىس، مەھدۇس دەيدۇ. يەنى يېڭىدىن پەيدا بولغان نەرسە. يەنى پەيدا بولغان نەرسە دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى يېڭىدىن بىر نەرسە پەيدا بولغان بولسا، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەدىس، يەنى ھەدەسە يەھدىسۇ، ھەدىسەن ۋە ھۇدسانەن دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ. مانا ھادىسۇن، مەھدۇسۇن، لەم يەھدىس ياكى لا يەھدۇسۇ دەپ ھەدەسە يەھدۇسۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نەسەرە يەنسۇرۇ بابىدىن بولدى دەمدى. بابىدىن بولغاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ يېڭىدىن پەيدا بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ھەدىسنىكى، بۇنى يېڭىدىن پەيدا بولدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يېڭىدىن پەيدا بولدى دېگەن گەپنىكى ئۆزىنى، سۆزنىكى ئۆزى لۇغەت مەنىسى ئاشۇ. لۇغەت مەنىسى ئاشۇ. ئەمدى خەلق ئوتتۇرىسىدا ھەدىس دەپ كەلسە، مەن سۆز، يەنى كالامنىكى مەيلى ئاز بولسۇن، مەيلى جىق بولسۇن، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەدىس دەپچۇ ئاتايدۇ. يەنى مەيلى جىق سۆز بولسۇن، مەيلى ئاز سۆز بولسۇن، بۇنى نېمە دەپ ئاتايدۇ؟ ئۇنى ھەدىس دەپ ئاتايدۇ. يەنى كالام مەنىسى بىلەن نېمە ئۇ؟ ئوخشاش. ئەمدى ھەدىس دەپ كەلسە بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا بۇنى نېمە دەيدۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قارىتىلغان، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، مانا مۇشۇ گەپلەرنىڭكى كالام، مۇشۇ سۆزلەرنىڭكى ھەممىنى پەقەت شۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھەدىس دەيمىز. ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىسنىكى مەنىسىنىڭكى ئۆزى، مانا بۇ لۇغەت مەنىسى ئېتىبارى بىلەن يېڭىدىن پەيدا بولدى دېگەن مەنە بولغاندىن كېيىن، ھەدىس دەپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ۋەقە، بىر ھادىسە، بىر ئىشلارنىڭكى يېڭىدىن پەيدا بولغان ئاشتا ۋەقە، ھادىسە، ئاشتا ئىشلارنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەدىس دەپچۇ ئاتايدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى دىنىمىزدا ھەدىس دەپ ئاتالغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزىنى بۇنى ھەدىس دەيمىز. يەنى نېمىشقا بۇ ھەدىس دەيمىز دېسە، نېمىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزىنى بۇ ھەدىس دەيدۇ دېسە، بۇنى ھەدىس دېيىشنىڭكى ئۆزى، بىرىنچىدىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزىنى ھەدىس دېيىشى. چۈنكى ما ھەدىس ئاغزىدىن چىققان گەپنىڭ ئۆزى تەدرىجىي ھالەتتە بۇ يېڭىدىن، يېڭىدىن پەيدا بولۇپ، يېڭىدىن پەيدا بولغان گەپ چىققان بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتالدى؟ ھەدىس دەپ نېمە قىلدى؟ ئۇنىڭغا ئاتالدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق مانا، ئانداق قىلىڭلار، مۇنداق قىلىڭلار، مانا بولدى دېگەندىن كېيىن، مانا بۇ ئادەمنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن ما چىققان ئېتىبار، بۇ بۇرۇن بۇنى يوق، ئۇنى ئوقۇمايدۇ، بىلمەيدۇ. ئەمدى يېڭىدىن چىققان ئېتىبار بىلەن ھەم يېڭىدىن پەيدا بولۇش ئېتىبار بىلەن بۇنى نېمە دەپ ئاتىغان؟ ھەدىس دەپچۇ ئاتىغان. يەنە بىر مەنىدە ھەدىس دەپ ئاتىلىشى بۇ دىنىي، يەنى نۇقتىئى نەزەردىن. ئەمدى قۇرئانى كەرىم، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزىگە قارىغان ۋاقتىمىزدا ئۇ نېمە؟ ئۇ قەدىم. مانا قەدىم دەپ ئاتايمىز. چۈنكى ئەڭ ئەۋۋەلدە ھەر قانداق نەرسىنى بەلگىلەيدىغان نەرسە نېمە؟ ۋەھىي. ۋەھىي بولغاندىن كېيىن، مانا ۋەھىي باشتا چۈشىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن، شۇنىڭغا قاراپ مانداق بولدى، ئانداق قىلىڭلار، مانداق دەڭلار دەپ، مانا بۇ ھەدىس، يەنى قۇرئان بولغان ۋەھىينىڭكى ئۆزىنى ئىزاھلاپ بېرىدۇ. ئىزاھلاپ بېرىپ، ئۇنى بايان قىلىپ بېرىدۇ ھەم ئەمەلىيىتىدە بۇنىچۇ كۆرسىتىدۇ. كۆرسەتكەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن، قۇرئانغا سېلىشتۇرغان ۋاقتىمىزدا بۇ يېڭىدىن پەيدا بولغان. ئەمما قۇرئانى كەرىمچۇ قەدىمىي بولغانلىق جەھىتىدىن، مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاغزىدىن چىققان ئەمەلىيىتى دېيىلگەن، دېگەن ئاشۇ ئىشلارنىڭكى، قىلغان ئىشلارنىڭ ئۆزىنى نېمە دەيمىز بۇنى؟ مانا ھەدىس، يەنى يېڭىدىن بولغان دىنىي ئەھكامنىڭ نېمىسى ئۇ؟ ئىزاھاتى دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئەمدى مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن، مۇھەددىس ئالىملار، ھەدىسشۇناس ئالىملار، دەپ مۇشتاقچۇ ئاتىدى. بۇنىڭكى جەمئىسى نېمە دەپ كېلىدۇ؟ ئەھادىس دەپچۇ كېلىدۇ. ئەھادىس دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرى بولىدۇ. يەنە بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەھادىس دېگەن گەپنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسلىرى دەپ كەلمەي، مانا يېڭىدىن پەيدا بولغان ۋەقە، سۆز دېگەن مۇشتاق مەنىدە نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ئىشلىتىدىغان گەپ. قۇرئانى كەرىمدىكى ھەدىس دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئۇ نېمە دەپ كېلىدۇ؟ يېڭىدىن پەيدا بولغان سۆز. ياكى بولمايدۇ ۋەقە، ياكى بولمايدۇ تارىخ، ياكى بولمايدۇ ئەھۋال دېگەن ئاشۇ لۇغەت مەنىسىدىكى يېڭىدىن پەيدا بولغان دېگەن مەنى ئېتىبارى بىلەن يېڭىلىق نەرسىنى ئۆز ئىچىگە ئالغان نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ مانا نېمە دەيدۇ ئۇنى؟ ھەدىس. مەسىلەن، ھەل ئاتاكە ھەدىسۇ زەيفى ئىبراھىم دېگەن، مانا مۇشۇ مەنىنىڭ ئۆزىچۇ، مانا ئايەتتىكى مەنىنىڭ ئۆزىچۇ ئۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى ھەدىس دەپ كەلگەن بولسا، بۇنى ئەمدى ئىستىلاھتا، يەنى ئۆرپ-ئادىتىمىزدە مۇسۇلمانلارنىڭكى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئاغزىدىن چىققان، سۆزلەپ بەرگەن، دەپ بەرگەن، مۇشۇ نېمە دەيمىز ئۇنى؟ ھەدىس دەيمىز. ئەمدى يەنە بىرسى ئاندىكى سۈننەت دەپمۇ ئاتىلىدۇ. سۈننەت دەپ ئاتىلىشىدىكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئۆزى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن مانا مۇسۇلمانلارغا بىر يول كۆرسىتىپ بېرىدۇ. يول كۆرسىتىش ئارقىلىق ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق مانا كۆرسەتكەن نەرسە ئېتىبارى بىلەن مانا بۇ نېمە ئۇ؟ سۈننەت. سۈننەت دېگەن نېمە؟ سەننە يەسۇننۇ سۈننەتەن دېگەن گەپ، يەنى سۈننەت قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى يول كۆرسەتتى. يولدىچۇ، ما يول ماڭسا مۇنداق يول بەلگىلەپ بەردى، يولنى ئۇقتۇرۇپ قويدى دېگەنچۇ مەنىدە. بۇنىڭكى لۇغەت مەنىسى، يەنى تەرىق دېگەن مەنىدىچۇ بولىدۇ ئەمدى. يەنى سەبىل، يەنى تەرىق دېگەن مەنىدە. بۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئەمەلىيىتى قىلىقى ئارقىلىق بەركەتكەن نەرسىنى سۈننەتچۇ دەيمىز. بۇ بىر ئىستىلاھ. لېكىن ھەدىس دەپ كەلسە، مانا ھەدىس بىلەن سۈننەت دەپ كەلسە، ئىككىسى ئاشتاق ئايرىم، بىر ۋاقىت كەلگەن بولسا ئاشتاق ئايرىيدىغان گەپ. بولمىسىچۇ، ھەر ئىككىلىسى بىر-بىرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى سۈننەت دېگەنلىكتىن، ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن چىققان سۆزنى دېمەيمىز دېمەكچى ئەمەس. ياكى ھەدىس دېگەندىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئەمەلىيىتىدە قىلىش ۋە كۆرسىتىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇنى ھەدىس دېمەيمىز دېمەكچىچۇ ئەمەس. يەنى بىر-بىرسىگە نېمە قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئىشلىتىدىغان گەپ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سەھىھ بۇخارىي دېگەن كىتابنىڭ ئۆزى ھەدىس. يەنى نېمە دەيدۇ ئەنە؟ ئەل جامىل مۇسنەد دەپ، مانا ئاشتاق دەپ قالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سەھىھ ھەدىسلىرى بار دېگەنلىكى سۈننىتى بار. ئۇنى ئۈچۈن دېمەيمىز دېمەكچى ئەمەس. يەنى مۇشتاقچۇ ئادەتچۇ بار. نېمەرسى جەھەتتىكى كۆردۈم مەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، سېنىڭكى ھەدىسكە بولغان، يەنى مېنىڭ ھەدىسىمغا، مېنىڭ ئاغزىمدىن چىققان مۇشۇ گەپكە بولغان سېنىڭ ھېرىسلىقىڭ. سېنىڭ ھېرىسلىقىڭ دېگەن، يەنى ناھايىتى بەك ياخشى كۆرۈپ كەتسەن ھازىر دېگىنىمىزدەك، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھېرىس دەيمىز. ئومۇمەن، مۇشۇنى كۆرگەنلىك جەھىتىدىن، مۇشتاقچۇ دېگەنتىم دېدى. دەپ ئاندىن جاۋاب بەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «أسعد الناس بشفاعتي يوم القيامة من قال لا إله إلا الله خالصا من قلبه أو نفسه» دېدى. ئادەملەرنىڭكى ئەڭ بەختلىرىگى مېنىڭكى شاپائىتىمگە. ئەمدى بۇ يەردە مېنىڭ شاپائىتىمگە بەختلىك بولغان كىشى دېگىلى بولمايدۇ ئەمدى. يەنى مېنىڭ شاپائىتىمگە ئەڭ لايىق، ئەڭ مۇۋاپىق كۆرۈلىدىغان كىشى دېگەن گەپ. بۇ ئەڭ مۇۋاپىق، ئەڭ لايىق كۆرۈلگەن كىشى نېمە بولدى زادى؟ بەختلىك كىشى بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئەڭ لايىق، ئەڭ مۇۋاپىق دەپ بۇنى ئىشلىتىشنىڭكى ئورنىغا نېمە ئىشلەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئەسئەد، يەنى بەختلىك دەپ بۇنى نېمە قىلدى؟ ئۇ ئېرىشتى. بۇنى نېمە قىلدى؟ سەۋەب، بۇنى ئىرادە قىلدى ئەمدى. يەنى بۇ يەردە بەختلىك بولۇش بىلەن ئەڭ لايىق بولۇش دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئىككىسى نېمە؟ سەۋەب، مۇسەببەبتىن ئىبارەت بولغان نەرسە شۇ، شۇ. ئەمدى ئەڭ لايىق بولسا نېمە بولىدۇ؟ بەختلىك بولىدۇ، دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە، مۇسەببەبنى، يەنى غايىنى زىكىر قىلىپ، ئۇنىڭكى ۋاسىتىسى بولغان، ھېلىقى ۋاسىتە بولغان سەۋەبنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنى ئىرادە قىلدى دەيچۇ دەيمىز ئەمدى. مانا قىيامەت كۈنى مېنىڭكى شاپائىتىمگە ئەڭ لايىق، ئەڭ مۇۋاپىق، ئەڭ ھەق بولغان كىشى كىم ئۇ؟ بىر كىشىكى دېدى ئۇ كىشى، لا ئىلاھە ئىللاللاھ دېدى. يەنى دېدى، خالىس بولغان ھالەتتە بۇ كىشى ئۆزىنىڭكى قەلبىدىن ياكى ئۆز نەپسىدىن. بۇ يەردە ئەۋ دېگەن گەپنىڭ ئۆزى، ما ھېلىسى رىۋايەت قىلغان بىر راۋىينىڭكى ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام يا قەلبىدە دەپ بەردى. مەسىلەن، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەسىلەن، ئاشۇ، سەئىد ئىبن ئەبى سەئىد دېگەن ئادەمنىڭ ئۆزى مۇشۇ گەپنىڭ ئۆزى يا ئەبۇ ھۇرەيرە يا قەلبىھى دېدى، يا نەپسىھى دېگەن گەپ. بۇ بىلىپ قالسا، ئۇنىڭكى ئالدىدىكى، ھېلىقى شاگىرتنىڭكى ئۆزى ئەمر ئىبنى ئەبى ئەمر دېگەن مۇنداقچۇ گەپ بولىدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زادى خالىس ئۆزىنىڭكى قەلبى يا نەپسىدە دېگىنى ئېنىق. يەنى روھى قەلبىدە، نەپسى دېسىمۇ قەلب بولىدۇ زادى. قەلب دېسىمۇ نەپس بولىدۇ. ئانداق بولغاندىكىن ھەر ئىككىلىسى ماھىيەتتە، يەنى، ئەڭ ئاخىرىدا بىرچۇ گەپ. ئانداق بولغاندىكىن بىر ئادەم مۇشۇ لا ئىلاھە ئىللاللاھ دېگەن گەپنىڭ ئۆزىنى خالىس دېسە، يەنى خالىس 100% قەلبىنىڭ ئىچىدىچۇ دېسە، يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ مۇناپىق بۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. چۈنكى مۇناپىق لا ئىلاھە ئىللاللاھ دېگەن گەپنىڭكى ئۆزىنى خالىس 100% قەلبىنىڭكى ئىچىدە نېمە قىلمايدۇ ئۇلار؟ دېمەيدۇ. ئۇنى نەدە دەيدۇ؟ ئاغزى دەپ قويىدۇ. مۇشۇ كېگىدەكنىڭكى ما تەرىپىدە ئەمەس، ئۇنىڭكى ئاغزىدا خەقتىن دوراپ، مانا مۇشۇنداقچۇ دەپ قويىدۇ. مانا بۇ كىشىلەرنىڭكى ئۆزى بۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. يەنى مۇناپىقلار پەيغەمبەر ئەلەيھىسسالام شاپائىتىگە لايىقچۇ ئەمەس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە لا ئىلاھە ئىللاللاھ دېدى. ئۇنداق بولغاندىكىن مۇھەممەدۇن رەسۇلۇللاھ دېگەن گەپنى بۇنى دېمىدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىسلام دىنىمىزدا يا قۇرئانى كەرىم ياكى ھەدىس رەسۇلۇللاھدا، يەنى لا ئىلاھە ئىللاللاھ، لا ئىلاھە ئىللاللاھ دەڭلار ياكى مۇنداق دەپ مۇشتاق كەلسە، بۇ لا ئىلاھە ئىللاللاھ دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇتلەقا لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دېگەن ئىككى گەپنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئىككى گەپ، يەنى ئىككى پارچىنىڭكى ئىسمى بولىدۇ. يەنى لا ئىلاھە ئىللاللاھ دېگەن گەپ، دېدى دېگەن گەپنىڭ ئۆزى لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دېدى، دېسە دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. قانداقكىن، مەسىلەن، لەم يەكۇننى ئوقۇسا، قۇلھۇۋاللاھنى ئوقۇپ باقە، قۇلھۇۋاللاھنى مانا ئوقۇسا مانداق بولىدۇ، ئانداق بولىدۇ دېگەنلىكتىن، قۇلھۇۋاللاھۇ ئەھەدنى ئوقۇپ ئاخىرغىچىلىك دېگەن ئاشۇ ئۈچ ئايەت، تۆت ئايەتنىڭ ھەممىسىنىڭ ئىسمى نېمە؟ ئۇ قۇلھۇۋاللاھۇ ئەھەد بولىدۇ. مانا بۇ ئېتىباردا بۇ باشقا يەردە ئاشتاق نېمىلەر بار، ئاتالغۇچۇ بار. يەنى بۇ يەردە مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دېمىسىمۇ، لا ئىلاھە ئىللاللاھ دېسە مۇشۇنداق بولىدىكەن دېسەكچۇ بولمايدۇ. بۇنى يەنە باشقا ھەدىس ئارقىلىق بۇنى مۇشۇ جەزمەن لا ئىلاھە ئىللاللاھنىڭكى كەينىدە مۇھەممەدۇر رەسۇلۇللاھچۇ بار دەپ مۇنداق قىلىمىز، ئۇنى مۇشۇنداقچۇ چۈشىنىمىز. بۇ يەردە لا ئىلاھە ئىللاللاھ دېگەنلىكتىن ھەرگىز مۇھەممەد رەسۇلۇللاھ دېدى، دېمىسىمۇ بولىدۇ دېگەنلىك ئەمەس. يەنى ھازىر دېگىنىمىزدەك، يەنى شاھادەتنىڭكى ئىككى كەلىمىسى بار. بىرسى لا ئىلاھە ئىللاللاھ، يەنە بىرسى مۇھەممەدۇن رەسۇلۇللاھ. مانا مۇشۇ ئىككىسى بۇ لا ئىلاھە ئىللاللاھ دېگەن بۇ سۆزنىڭكى ئىككى كەلىمىنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ ئىسمى بولغان بولىدۇ. مانا مۇشتاق نېمە قىلىمىز؟ بۇنى مۇشۇنداقچۇ چۈشىنىمىز. ئەمدى بۇ يەردە ئەسئەدۇنناس. بۇ يەردە ئەسئەدۇنناسنىڭكى ئۆزى ئىسىم تەپزىل. ئىسىم تەپزىل بولغاندىن كېيىن ئادەملەرنىڭكى ئەڭ بەختلىرەكى دېگەن گەپ. لا ئىلاھە ئىللاللاھ دەپ ئۆزىنىڭ قەلبىدە خالىس دېگەن كىشىنىڭكى ئۆزى ئەڭ بەختلىك كىشى دېگەن گەپ بولىدۇ. بەختلىك كىشى دېگەندىن كېيىن ئۆزىدىن بۇ يەردە ئىسىم تەپزىل، يەنى باشقىلار بىلەن بۇ سۈپەتتە نېمە ئوخشاش، يەنى مۆمىنلىك ۋە ھاكازا تەرىپىدە ئوخشاش. لېكىن ئەڭ بەختلىك، ئەڭ ياخشى، ئوبدان جەھەتتە مانا ما ئادەم دېگەنلىكىنى شۇ بىلدۈرىدۇ. يەنە بەزىلەر دەيدۇ بۇ يەردە ئەسئەدۇن ناسنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە ئەمەس. يەنى ئىسىم تەپزىل مەنىسى دېگىلى بولمايدۇ. بۇنىڭكى مەنىسىنىڭكى ئۆزى سەئىد، يەنى بەختلىك دېگەن مەنىدە، چۈنكى بەختلىك ئۇ كۈننىڭ ئۆزىدە، ئۇ قىيامەتنىڭكى ئۆزىدە، مانا مۆمىن بولغان كىشىلەرنىڭكى ئۆزى ھەممىسى شۇ، مانا شۇ كىشىلەر، بۇ كىشىلەرنىڭكى ھەممىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا نېمىگە ئۇ شاپائەتكە لايىق بولىدىغان كىشىلەر دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان دېگەن شۇ ئالىملىرىمىزمۇ شۇ بار ئەمدى. بابۇن كەيپە يۇقبەزۇل ئىلمۇ. بۇ بىر بابتۇر. قانداق قەبز قىلىنغان، قەبز قىلىنىدۇ ئىلىمنى. مانا ئىلىم ئەمدى يۇقىرىقى بابقا ئاساسەن، مانا ئەڭ كاتتا، مانا ئەڭ ئۇلۇغ، بۇ بىر ئەنگۈشتەر. يەنى بىر مۆمىن مۇسۇلمانغا نىسبەتەن. چۈنكى بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان نەرسە شۇ يوق. شۇنىڭدەك، مانا ئىماننىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ مانا ئىلىم بىزنىڭكى دىنىمىزدا. مانا ئىماننىڭ ئۆزىمۇ ئىلىم بولىدۇ، ئىلىم بولىدۇ. ۋەھىينىڭكى ئۆزى دېمەك، يەنى ئىلىم دېمەك. ئىلىم دېمەك، ۋەھىي دېمەك. مانا ھەدىس دېمەك، ئىلىم دېمەك، قۇرئان دېمەك، ئىلىم دېمەك، ئىلىم دېمەك، قۇرئان دېمەك. ئانداق بولغاندىكىن بۇ ئىلىملارنىڭكى ئۆزى، يەنى شۇنى بىلىدىغان شۇ كىشىلەرنىڭكى ئاشۇ ئىلىمنىڭكى ئۆزى نېمە قىلىپ كېتىدىغان گەپ؟ قەبز قىلىپ يوقاپ، يەنى قەبەزە دەيدۇ، يەنى ئالدى، ئېۋالدى دېگەن گەپ، يەنى قولدا تۇتۇپ. مانا مۇشۇنداق ئىشلارچۇ بولىدىغان گەپ. مانا يۇقىرىقى ھەدىسلاردا ھەم دېگەندەك. ئانداق بولغاندىكىن بۇ ئىلىمنىڭكى قەبز قىلىپ مۇشۇنداق ئاللا تائالا بىر ئىنسانلارغا مۇشۇ ئىنئام قىلىپ بەرگەن بىر نېمەت، نېمەت بولغاندىكىن بىر ئېھسان، بىر خەيرىيات، ئانداق بولغاندىكىن ئاللا تائالا ئۇنى ئىنسانلارغا بېرىدۇ. ئۇ بىر ئايرىم نېمەت بولغاندىكىن، ئۇنى مەلۇم مۇددەتتە ئەگەر مانداق بىر ئىشلار بولۇپ قالغان ۋاقتىمىزدا ئاللا بۇنى ئۈچۈن ئېلىپ كېتىدۇ. ئېلىپ كېتىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىلىمنىڭ قەبز قىلىنىشى دەيمىز. ئانداق بولغاندىكىن ئىلىمنىڭكى قەبز قىلىنىشى. ھازىر ئەمدى بۇ يەردە قۇرئان ھەدىس ئاساس ئىلىم دېدۇق. مانا مۇشۇ ئىلىمنىڭكى ئۆزى، مانا قەبز قىلىپ يەر شارىنىڭكى ئۆزىدە ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا يوقاپ كېتىدۇ دېگەن گەپ. يوقاپ كېتىدۇ دېگەن گەپ. يوقاپ كېتىدۇ دېگەندىن كېيىن بۇ قانداق بولىدۇ؟ بۇ قانداقچۇ بولىدۇ؟ يەنى قەبز قىلىنسا قانداق قەبز قىلىنىدۇ بۇنى؟ يەنى قەبز قىل دېگەن گەپ، مانا بىر ئادەم بىر نەرسە قەبز قىلىپ ئالدى دېگەن گەپ، كاپپا تۇتۇپ مۇنداق ئېۋالدى دېگەن گەپ. ئېۋالغاندىن كېيىن ئۇ نەرسە ئانىڭ ئۈچۈن قالمايدۇ دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا بىر ئادەمگە يا بىر خەلققە ئىلىمنى بەرگەن بولسا، شۇ ئىلىمنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى قەلبىدىن ئېلىپ مۇشتاق، ئۇ قەلبى پۈتۈنلەي ئۆچۈرۈۋېتىپ، يوق قىلىۋېتىپ، مۇشتاق قىلامدۇ، بۇ قانداق گەپ؟ قانداق، ئۇنىڭ كەيپىيىتى قانداق بولىدۇ؟ دەيدۇ ئىمام بۇخارىي. دېسە، بىز كەيپىيىتىنى ھازىر مۇشتاق دەيمىز. نېمە دەيمىز؟ مانا تۆۋەندە. ۋە يازدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز. ئەبى بەكرى ئىبن ھەزم دېگەن ئادەمگە. ئەمدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز دېگەن ئادەم خۇلەپا راشىدلارنىڭكى بەشىنچى خەلىپە دەپ ئاتالغان. مانا بۇ ئۇمەۋىيە خەلىپىنىڭكى مۇشۇ سۇلايمان ئىبنى نېمىنىڭكى، ھىشامنىڭكى ئارقىدىن بولغان خەلىپە بولغان ئادەم. بۇ ئادەمنىڭكى خەلىپە بولۇشى ناھايىتى ئاز. بىر 2 يىلمۇ، 5 يىلمۇ، مۇشۇ بىر ئىككى، قانچە يىل، مۇشۇ ئىككى يېرىم، 3 يىلدەك ئەتراپىدا خەلىپە بولغان. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئادالەت نېمىسى، ئاشۇ خەلىپە راشىد بولغان تۆت خەلىپىنىڭكى يولىدا مېڭىپ، شۇ دەرىجىگە يەتكەن ئادەم. بۇنى بەزى ئالىملىرىمىز خۇلىپا، يەنى راشىدلارنىڭكى قاتارىدىن بولىدۇ، بۇ بەشىنچىسى دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان كىشىلەرچۇ، ئاتايدىغان كىشىلەرچۇ بار. مانا بۇ ئادەمنىڭكى خەلىپە بولۇشى، مانا ھىجرەتنىڭكى 100-يىلى ئەتراپىدا، يەنى تارىخىي ھىجرىنىڭكى 100-يىلنىڭكى ئەتراپىدا مۇشۇنداق بولىدۇ. ئەمدى بۇ يەردە بولۇشى مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت قىلىنغاندىن كېيىن، شېھىت قىلىنغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئوغلى بولىدۇ، بىر قانچە ئاي، ئۇ چوڭ ئوغلى، ئۇ ھەسەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھۈسەيىن ئۇ بولىدۇ. ھۈسەين بولىدۇ زادى ئۆتكۈزۈپ بېرىدۇ، ئۇ بولىدۇ، ئۇنى ئۆتكۈزۈپ بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مۇئاۋىيە رەسمىي خەلىپە بولىدۇ. مۇئاۋىيەدىن كېيىن يەزىد بولىدۇ، يەزىدتىن كېيىن ئۇنىڭكى بالىلىرى بولىدۇ. مۇشۇنداق قىلىپ، بۇ تارىخىي ھىجرىينىڭكى مانا شۇ ھېلىقى 30-، 35، 40-يىل بۇ يىل بولغان گەپ. مانا ئۇنىڭدىن كېيىن شۇ مۇئاۋىيەنىڭكى زامانىدىن باشلاپ رەسمىي ئۇمەۋىيە خەلىپىلىكى دەپ شۇ چاغدا باشلانغان گەپ. باشلانغاندىن كېيىن شۇنىڭدىن كېيىن بىر قانچە ئەمىردىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز دېگەن بۇ ئادەمنىڭ ئۆزى خەلىپىچۇ بولغان گەپ. ئەمدى خەلىپە بولغاندىن كېيىن مانا بۇ ئادەم تارىخىي ھىجرىينىڭكى 99-يىلىمۇ مۇشۇ 100-يىلى ئەتراپىدا، يەنى يۈز نەچچىنچى يىلى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خەلىپە بولىدۇ. خەلىپە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەبى بەكرى ئىبن ھەزم دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى، بۇ سۇلايمان ئىبن ھىشام دېگەن ئادەمنىڭ ئۆزى ئۆزىگە ۋالىي قىلىپ، ئۇ يەر بۇ يەر قىپتىكەن. ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز خەلىپە بولغاندىن كېيىنمۇ يەنە، يەنى پادىشاھ بولغاندىن كېيىنمۇ بۇ ئادەمنىڭ ئۆزىنى مەدىنە مۇنەۋۋەرىگە ۋالىي قىپتىكەن. ۋالىي قىپتىكەن. ئۆزى شامدا تۇردى ئەنە. شۇ ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى ۋالىسى بولغان ئەبى بەكرى ئىبن ھەزم دېگەن ئادەمنىڭكى ئۆزىگە خەت يازىدۇ. خەت يېزىپ نېمە دەيدۇ؟ انظر ما كان من حديث رسول الله فاكتبه، فإني خفت دروس العلم وذهاب العلماء، ولا تقبل إلا حديث النبي صلى الله عليه وسلم، ولتفشوا العلم، ولتجلسوا حتى يعلم من لا يعلم، فإن العلم لا يهلك حتى يكون سرا دېگەن مۇشۇ گەپنى دەپتىكەن. مانا مۇشۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئىمام بۇخارىينىڭكى ما يەرگە ئەكىرگەن بىر نېمە مۇئەللەق بولغان نېمە ئۇ سۆز ئەمدى. ئەمدى ئۆزىگە ۋالىسى بولغان ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ئەبۇ بەكرى ئىبن ھەزم دېگەن ئادەمگە مانا تۆۋەنكى گەپنىچۇ دەيدۇ. نېمە دەيدۇ؟ قارا. ئانداق بىر نېمەسىكى بولدى ئۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدىن بولغان نەرسىگىچۇ سەن نېمە قىلغىن؟ قارىغىن. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ بۇ ئەبى بەكرى ئەبى ھەزمگە دېسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز بۇ ئادەمگە ئەمەس، ئەتراپتىكى ئادەملەرنىڭكى ئۆزىگىمۇ شۇنداق بىر بۇيرۇق قىپتىكەن. ۋالىيلىرىغا. ۋالىيلىرىغا بۇيرۇق قىلىپ، بۇلار سىلەر قاراڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ياشاۋاتقان ئاشۇ شەھەرلىرىدىكى ۋالىيغا قاراپ دەپ بۇيرۇق قىلىپ، سىلەر ما ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى نېمە، نېمە، نېمە؟ مۇشۇنى سىلەر قاراپ بۇنى يىغىڭلار. بۇ يەرگە يېزىپ قويۇڭلار، يېزىڭلار، كىتاب ھالەتكە ئەكىرىڭلار دەپتىكەن. مانا ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭ زامانىغا كەلگۈچىلىك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىنى رىۋايەت قىلىشتا بۇ ئادەملەر پەقەت يادا. يەنى قەلبىدە بۇ ئادەم، ئادەملەرنىڭ ئۆزى، ئۆلىمالارنىڭ ئۆزى، مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزى بۇ قەلبىدە يادا ئېلىش ئارقىلىق يادا مۇشۇنداق دېيىشىپتىكەن. قانداقكى قۇرئانى كەرىمنى ئاشۇنداق يادا ئالغاندەك، ئەلھەمدىنى يادا ئالغاندەك، مانا ھەدىسنىڭ ئۆزىنىمۇ شۇنداق ياد ئېپتىكەن. ياد ئېلىپ، مانا ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭ زامانىنىڭ ئۆزىدە، بۇ تابىئىن، تەبىئىي تابىئىننىڭكى زامانى. زامانى بولغاندىكى شۇ ۋاقىت ئۆزى تابىئىن ۋە تەبىئىي تابىئىننىڭ ئۆزىدە. مانا ئۆزىنىڭكى ئۇستازى، ئۆزىنىڭكى تابىئىن، تابىئىندىكى ساھابە دەپ مۇشۇنداق رىۋايەت قىلغان، بۇنى ماڭا مۇشۇنداق دەپ بەرگەن. مېنىڭدىن، مەن مەسىلەن، مۇجاھىدنى ئاڭلىغان، مۇجاھىد بولسا، مۇجاھىدنى ئاڭلىدىم، مۇجاھىد بولسا ئابدۇللا ئىبن ئابباسنى ئاڭلاپتىكەن، ئابدۇللا پەيغەمبەر ئاڭلاپتىكەن دەپ، ھەممىسى مۇشۇنداق دېيىشىدىغان ئومۇميۈزلۈك ئىش شۇ چاغدا ئەۋج ئالغان. يەنى شۇ چاغ ئومۇملاشقان. شۇ چاغنىڭ ئۆزىدە ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭ زامانىغا كەلگۈچىلىك مانا مۇشۇ ئىش شۇ مۇشۇنداق داۋاملىشىپتىكەن. ھەم ئۇنىڭدىن باشقا، ھەم ئېغىز ئارقىلىق دېيىشىپتىكەن، ھەم ئۇنىڭدىن باشقا ھەدىسنى يازغان ئايرىم ئاشۇنداق يەنە مۇھەددىس ئالىملار بوپتىكەن. مۇھەددىس ئالىملار مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى مۇسنەد دەپ ئاتالغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. مۇسنەد دەپ ئاتالغىنى، يەنى تايانغان، يەنى يۆلەنگەن ھەدىس. يەنى بۇ يۆلەنگەن، يەنى كىم يازغان بولسا، يا بەش ۋاراق، يا 10 ۋاراق، 15 ۋاراق، ياكى بىر نەرسە يېزىپ قويىدۇ. مەن پالانى يېزىپ، مانا ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى، پالانى ئاڭلىدى، پوكۇنى ئاڭلىدى دەپ، مەن دەپ بەردى ياكى مەن ئۇنى ئاڭلىدىم، مەجلىستە يا تەبلىغ قىلغان دەپ مۇنداق يېزىپ قويغان گەپ. ھەممىسى ئۆزىگە تۇشلۇق. ئۆزىگە تۇشلۇق بىر قانچە ۋاراقتىن ئىبارەت بولغان ياكى بىر قانچە 10، 20 يا بىرەر يۈز نېمىدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلغان بۇلار يېزىۋالغان. بۇمۇ بىر ھالەت بولغان، لېكىن كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە يادا ئارقىلىق مۇنداق بىر ئوقۇش داۋاملاشقان. مانا بۇ. ئاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىستىكى، مانا مۇشۇ گەپكە ئاساسەن، ھەدىسنى بىرىنچى بولۇپ يازغان ئادەمنىڭكى ئۆزى، بۇيرۇق قىلغان ئادەمنىڭ ئۆزى ئەمىر ئىبن ئابدۇل ئەزىز بولغان. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن، مۇسنەد پالانى ۋە مۇسنەد ئىمام ئەھمەد، مۇسنەد ئىمام مالىك، مۇسنەد مۇسەييەب دېگەنلىدەك، مانا مۇشۇنداق مۇسنەدلەر بارلىققا كېپتىكەن. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىينىڭكى بۇ ئەبى بەكرى ھەزم دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى بۇنى، ھازىر بۇنى رىۋايەت قىلسا، چۈنكى بۇ ئادەم مەدىنە ۋالىي بولغاندىكىن، مەدىنەمدە ياشىغان ئادەملەرنىڭ ئۆزى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى ۋە نېمىلىرى، ھەممە ئادەمنىڭ شۇ مەدىنەمدە. مەدىنەمدە بولغاندىكىن، بۇ ئېتىبارەن شۇ يەرگە شۇ مۇشۇنى قىلغان دەپ بۇنى ئېپتۇ، قالغان، باشقا ۋالىيلارغىمۇ ئەۋەتتى دېگەن ئاشتاق نېمە رىۋايەت بار. ئۇ باشقا مۇھەددىس رىۋايەت قىلغان. قارىغىنسەن ئانداق بىر نېمەسىگىكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدىن بولغان نەرسىگە قارا. قارايدىغان نەرسە ئاشۇ قارا، ھەدىس قاۋۇ، قەيەردە؟ ئۇنى نېمە قىلغىن، ئۇنى ياز. ئۇنى نېمە قىلىپ قويغىن، ئۇنى يېزىپچۇ قوي. ئۇنى ياز. چۈنكى مەن قورقۇپ قالدىم، ئىلىمنىڭكى ئۆچۈرۈلۈشىدىن ۋە ئۆلىمالارنىڭكى كېتىشىدىن مەن قورقۇپ قالدىم. دېدى، دەيدۇ. ئەمدى شۇڭا بۇ ئادەم، يەنى شۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز دېگەن بۇ ئادەم خۇلىپا راشىدلارنىڭكى بەشىنچىسى بولدى دېگەنلىكىنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ. مانا بۇ ئادەم، مانا دىنغا ناھايىتى ئەھمىيەت بېرىدىغان، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا نېمە دېگەن بولسا شۇ بويىچە ئەمەل قىلىمەن دەپ، مانا مۇشۇ بىلدۈردى. بۇنىڭ غېمى مۇشۇ بولغاندىكىن شۇڭا بۇنى ئوقۇپ قالغان گەپ. مانا بۇ يەردە دۇرۇس دەيدۇ، ئەمدى خىپتە دېگەننى زادى بىلىمىز. دۇرۇسۇل ئىلمى دەيدۇ. ئىلىمنىڭكى كېتىپ، يەنى ئۆچۈرۈپ كېتىشىدىن. ئىلىم قاۋۇ ھەدىس. يەنى ھەدىسنىڭكى ئۆچۈرۈپ كېتىشى. يەنى ھەدىسنىڭ ئۆزى ئىلىم. ئانداق بولغاندىكىن بۇ يەردە دۇرۇسۇن دېگەن دەرەسە يەدرۇسۇ ۋە دەرەسە يەدرىسۇ دەپ كېلىدۇ. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئۆچتى دېگەن مەنىدە. دەرەسە يەدرىسۇ، دەرەسە يەدرۇسۇ دۇرۇسەن دەپ كېلىدۇ. ئۆچتى، ئۆچتى. بىر ئىز بىر نەرسە بولغان بولسا، خەتنى مۇنداق ئۆچۈرگەن بولسا، ئۇنى دەرس دەيدۇ. ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە دەرەسە يەدرىسۇ دەپ كەلسە، دەرسەن دەپ كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئوقۇدى دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. ئوقۇدى دېگەن مەنىدە ھەم ئەينى زاماندا بۇ گەپنىڭ ئۆزى بىر نەرسە يوق قىلدى، ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە بىر نەرسە بار قىلدى دېگەن مەنىدە ئىشلىتىلىدۇ، ھەم دەرس دېگەن گەپ. شۇڭا يەردە دۇرۇس دېگەن كەتتى دېگەن مەنىدە. يەنى نېمە ئۇ؟ مەھۋى دېگەن نېمىدە بولغان بولىدۇ؟ ئۇ مەنىدىچۇ بولغان بولىدۇ ئەمدى. مەھۋى دېگەن مەنىدە. ئەمدى ئۆلىمالارنىڭكى ئىلىمنىڭكى كېتىشىدىن ۋە ئۆلىمالارنىڭكى كېتىشىدىن، يەنى ئىلىمنىڭكى ئۆچۈرۈلۈشىدىن ۋە ئۆلىمالارنىڭ كېتىپ قېلىشىدىن مەن قورقىمەن، دېدى. ئەمدى بۇ يەردە ئۆلىمالارنىڭكى، نېمە، ئۆلىمالارنىڭكى كېتىپ قېلىشى دېمەك، يەنى ئىلىمنى ئاللا تائالا مانا ئۆزى بىۋاسىتە ئىنسانغا بەرگەن بۇ ئىنئامنى ئۆزى قەلبىدىن ماداقلا ئېپلا، يا جاننى ئالغاندەك ئۇنداق ئالمايدۇ. ئالماي قانداق قىلىدۇ؟ سەۋەبى دۇنيا بولغاندىكىن، ئۇ ئىلىم نەدە بولىدۇ؟ ئۆلىمالاردا بولىدۇ. ئۆلىمالار ئاندىن كېيىن بۇ ئىلىم كەتتى دېگەن گەپ، ئۆلىمالار ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن ئاللا بۇ ئادەمنى ئېلىپ كېتىدۇ. بۇ ئادەمنى ئېلىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئىلىم ئۇنىڭ بىلەن كېتىپ قالىدۇ. بۇ كېتىشنىڭ سەۋەبى، يەنى ئاللا تائالا مۇشۇنداق ئىنئام قىلىپ بەرگەن مۇشۇ قۇرئان ھەدىسنىڭ ئىلمىنى، بۇنداق ئېلىپ كېتىدىغان ئىش يوق. قانداق قىلىدۇ؟ ئۇنىڭ سەۋەبى دۇنيا بولغاندىن كېيىن ئۇنى قىلىدىغان، ئۇنى ئەمەلىيلەشتۈرىدىغان، ۋۇجۇدقا ئەكېلىدىغان كىشىمۇ ئۆلىمالىرىمىز. ئۆلىمالار بولغاندىن كېيىن بۇ ئۆلىمالارنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا جېنىنى ئېلىش ئارقىلىق ئۇ ئەجىل توشقان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئىلىمچۇ كېتىپ قالىدۇ. يەنى سەۋەب. بۇنىڭدىن مەن قورقتۇم. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئۆلىمالارنىڭكى ئۆزى تۈگىشى بىلەن، ئۆلۈشى بىلەن ئىلىم كەتكەندىن كېيىن دېمەكچى بولغىنى نېمە دېگەن گەپ؟ يەنى شۇ ئۆلىمالارنىڭكى كېتىشتىن بۇرۇن، شۇ ئۆلىمالاردەك ئاشۇنداق ئالىم بولۇش ئۈچۈن سىلىچۇ ئوقۇڭلار، بالىلىرىڭنى ئوقۇتۇڭلار، ئاشكارا قىلىڭ، مەن تۆۋەندە دەيدۇ. مۇشۇنداق قىلىڭلار دەيدۇ ئەمدى. چۈنكى ۋە قوبۇل قىلمىغىن سەن، مانا يېزىش جەريانىنىڭكى ئۆزىدە پەقەتلا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىنىچۇ قوبۇل قىل. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى باشقا، ھەدىسى باشقا سۆزنى، ساھابىنىڭكى سۆزى ئانداقكەن، تابىئىن مۇنداق دەپتىكەن دەپ ئۇنى ئەمەس، پەقەت خالىس پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىنى نېمە قىل، قوبۇل قىل. مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزىدىن ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭكى زامانى بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋاپات بولغان تارىخى ھىجرىينىڭكى، مەسىلەن، 10-يىلى دەيلى. مانا 90-يىلى ھەتتا ئەتراپىدا بولىدۇ. ئاندا بولغاندىكى 90-يىلنىڭ ئەۋلادى ئىككى ئەۋلاد يا ئۈچ ئەۋلاد بولىدۇ. ئىككى ئەۋلاد، ئۈچ ئەۋلاد بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىپ قالمايدۇ، ئۇلار ئۇنتۇلۇپ قالمايدۇ. چۈنكى بۇ دىنىي مەسىلىنىڭكى ئۆزى مانا داۋاملىق كېچىمۇ كۈندۈز بىر قانچە قېتىم تەكرارلىنىپ تۇرىدىغان بىر ۋەقە بولغاندىن كېيىن، ھەم ئۇلارنىڭكى مانا ئېتىقادى ۋە چۈشەنچىسىدە بۇنىڭدىنمۇ ئالىي، ئەڭ مۇھىم بولغان ئىشچۇ يوق دەپ ھەممىدىن بۇنىڭ ئەھمىيىتى بولغاندىن كېيىن، زادى بۇ گەپچۇ ئۇنتۇلۇپ قالمايدۇ. ھەمچۇ بۇ باشقا ئادەمنىڭ كېپىگە كىرىپ قالمايدىغان گەپ. شۇڭا بۇ يەردە ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭكى ھەدىسكە بەك ئەھمىيەت بېرىشنىڭكى گېپى بۇ يەردىچۇ چىقىدۇ. يەنە دەيدۇ، سەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىنى قوبۇل قىل يېزىش جەريانىدا. ۋە ئاشكارا قىلىڭسا ئىلىمنى. ئىلىمنى نېمە قىلىڭلار؟ ئاشكارا قىلىڭلار. ھەدىسنى ئاشكارا قىلىڭلار. چۈنكى ئىلىم كېتىپ قالىدۇ. ئىلىمنىڭكى كېتىپ قېلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئىلىمنى، يەنى ھەدىسنىڭكى ئۆزىنى كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلىڭلار؟ ئاشكارا قىلىڭ. قانداق بولىدۇ ئاشكارا قىلىش؟ ئوقۇتۇڭلار، ئۆگىتىڭلار، دەڭلار، تەبلىغ قىلىڭلار، يەتكۈزۈڭلار. مۇشۇ قىلىڭلار. ۋە نېمە قىلىڭلار؟ ئولتۇر، مەجلىس قىلىڭلار. ۋە تەجلىسۇ ۋە ئولتۇرۇڭلار. ئولتۇرۇڭلار. يەنى دېمەكچى بولغىنى ئوقۇش ھالىتىنى، يەنى مەكتەپلىك ھالىتى، نېمە قىلىڭلار؟ بارلىققا ئەكېلىڭلار دېگەن گەپ. رەسمىي بىر مەكتەپ، يەنى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدەك بۇنداق بىر ھالەت كەلسۇن دېگەن گەپ. بۇ يەردە ئىلىمنى ئاشكارا قىلىڭلار. مانا ئەپشا يۇپشى ئىپشائەن دەيدۇ. پەشا ياپشۇ دېگەن ئاشكارا بولدى، ئومۇملاشتى دېگەن گەپ. ئومۇملاشتۇرۇڭلار سىز ئىلىمنى. ئىلىمنى ئومۇملاشتۇرۇپ، يەنى شۇ يازغان ئاشۇ نەرسىنىڭ ئۆزى بۇ ئىلىم بولىدۇ. بۇنى يېزىپ كىتاب ھالەتكە ئەكىرىپ، بۇنىچۇ خەلق ئوتتۇرىسىدا يېيىپ، ئاشۇ بېسىپ، ئوقۇتۇپ، ئۇ كىتابلارنى بېسىپ، مۇشۇنداقچۇ نېمە قىلىڭلار، ئۇنى يېيىڭلار، كەڭرىتىڭلار. ۋەل تەجلىسۇ، ۋە ئولتۇرغايسىلەر. يەنى مانا شۇ ئىلىمدىن ئىبارەت بولغان نەرسە ئوقۇيمەن، ئوقۇتىمەن دەپ ئولتۇرۇپ، مۇئەييەن كىشىنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە بولسۇن، ھازىرچۇ بەكىتىپچۇ مۇشتاق قىلىنسۇن. سەن مۇشتاق قىلسا ۋالىي بولغاندىكىن، دەپتۇ ئاشۇ بۇيرۇقنىڭكى ئۆزىنى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمەن ئاندىن ھەدىسنىڭكى ئوقۇش شەكلىنىڭكى ئۆزى ۋۇجۇدقا كەلگەن بىر دەۋر ئەمدى. باشتا. ھەتتاكى بىلدۈرۈلگەي ئاندا بىر كىشىكى بىلمەيدۇ. مانا بىلمىگەن كىشى، مانا ئىلىمدىن ئىبارەت بولغان ھەدىسنى بىلمىگەن كىشى بولغان بولسا، مۇشۇنداق ئىلىمنى ئاشكارا قىلساڭلار، ئومۇملاشتۇرساڭلار، ھەم ئۆگىتىمەن، ئوقۇتىمەن، ھەم ئۆگىنىمەن دەپ مۇشۇنداق مەكتەپ ئولتۇرۇپ ئوقۇيدىغان يەرنى ئۆزىنى بەرپا قىلساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىلمىگەن ئادەم ئۆزى نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى مانا ھەدىسنىچۇ بىلىۋالىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىڭلار، دېدى. نېمىشقا؟ چۈنكى ئىلىم، يەنى ھەدىس ئىلىم دېگەن بۇ ئىلىم يوقاپ كەتمەيدۇ، ھالاك بولمايدۇ، ھەتتاكى بولىدۇ، ئىلىم سىر بولىدۇ. يەنى ھەدىس ئىلمىنىڭ ئۆزى مەخپىي سىر بولۇپ قالىدۇ. سىر بولۇپ، يوشۇرۇن بولۇپ قالغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن يوشۇرۇن بولسا ھېچقانداق ئادەم ئۇقمىسا، كۆزى كۆرمىگەندىن كېيىن بۇ ئادەم بىلمىگەندىن كېيىن قانداق قىلىپ ھەممە ئادەم تاشلىۋالىدىغان گەپ، ئەھمىيەت بەرمەي. ئۇنىڭ ئۈچۈن نېمە دەيدۇ؟ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، بۇنى ئوقۇتۇڭلار، ئاشكارا قىلىڭلار، يېيىڭلار، دەڭلار، سۆزلەڭلار، مانا كىتاب تەرجىمە قىلىپ، خەلق ئوتتۇرىسىدا نەشرات نېمە قىلىپ، ھەم تەلىم-تەربىيە قىلىپ مۇشۇنداقچۇ قىلىڭلار دەيدۇ. دەپ مانا ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز مۇشۇنچۇ دېگەنتى. دەيدۇ. مانا بۇ گەپكە ئاساسەن، ئىلىمنىڭكى كېتىشى، دىنىي ئىلىمنىڭكى كېتىشى نېمە بىلەن بولىدىكەن؟ ئۆلىمالارنىڭكى قەبز، يەنى ۋاپات بولۇشى بىلەن بولىدىكەن. مۇشۇنداق كەتچۇ كېتىدۇ دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۆلىمالارنىڭ ۋاپات بولۇشى بىلەن كەتكەن بولغاندىكىن، بىزمۇ شۇ ئۆلىمالاردەك، يەنى ئوقۇشقا ئەھمىيەت بېرىپ، شۇ ئۆلىمالارنىڭكى ۋۇجۇدىدىكى ئىلىمنى مانا ئوقۇپ، بىلىپ، بالىلىرىمىزغا ئۆگىتىپ، ئۇنى كەڭ دائىرىدە يېيىپ، يېزىپ، سۆزلەپ، مانا ئوقۇتۇپ، مۇشۇنداق نەشر قىلىپ، كىتابلارنى مۇشۇنداقچۇ قىلىشىمىز شۇ كېرەك. دېدى ئىمام بۇخارىي، ما ئىككىنچى مۇئەللەق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەلا ئىبن ئابدۇل جاببار. دېدى ۋە ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇلئەزىز ئىبن مۇسلىم. بۇ كىشى بولسا ئابدۇللا ئىبن دىناردىن، مانا يۇقىرىقى گەپنىڭكى ئۆزىنى بىزگە نېمە قىلىپ بەرگەن، ھەدىس بايان قىلىپ بەرگەن. يەنى دېمەك، ئابدۇلئەزىزنىڭكى، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭكى گېپىنى يۇقىرىقى، ئاشۇ شەكىلدە بىزگە رىۋايەت قىلغان بولسا، ئۇنىڭدىكى ما سەنەد ئارقىلىق بىزگىمۇ يەنە بىر ئادەملەر مۇشۇنداقچۇ بۇ گەپنى شۇ رىۋايەت قىلىپ بەرگەن دەيدۇ. يەنى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭكى سۆزىنى، يەنى ئۇ ئۆمەر ئىبنىڭكى زىھابەل ئۆلىما دېگەن كەلگۈسىلىك ما ئىككىنچى رىۋايەتتە شۇنچىلىك رىۋايەت قىپتۇ. ئەمما زىھابىل ئۆلىمادىن كېيىن ۋەلا تەقبەل ئىللا ھەدىسە دېگەن بۇ گەپ ما رىۋايەتتىچۇ يوقكەن. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىسمائىل ئىبن ئەبى ئۇۋەيس. دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مالىك. مالىك بولسا ھىشام ئىبن ئۇرۋىدىن، ھىشام ئىبن ئۇرۋە بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاستىن. دېدى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىدىمكى دەيدۇ. جەزمەن ئاللا قەبز قىلمايدۇ ئىلىمنى. ئىلىمنى نېمە قىلمايدۇ؟ قەبز قىلىپ ئالمايدۇ، ئېلىۋالمايدۇ ئۆزىگە. بىر ئېلىۋېلىش، بىر تارتىش شەكلىدىكى تارتىدۇ ئاللا بۇ ئىلىمنى بەندىلەردىن. بەندىلەردىن قانداقكى ماددىي نەرسە بېرىپ بولۇپ، ئارقىدىن مۇنداق تارتىپ ئېلىۋالغاندەك، ئاللا تائالا ما ئىلىمنى ئۇنداق تارتىۋېلىپ، ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇنى ئاللا ئېھسان قىلىپ بەرگەن نەرسىچۇ ئۇ. يەنى ئۆزۈڭنىڭ ئارىسىدا مۇشۇنداق قىلىڭ دەپ، مانا ئىلىمدىن ئىبارەت بولغان ۋەھىي، قۇرئان ھەدىسنى مانا ھەممە ئىنسانلارغا ئوخشاشچۇ مۇشۇنداق يېيىپچۇ مۇشۇنداقچۇ قىلىپ بەرگەن. بۇ بېرىپ بولغان بىر ئىنئام، بېرىپ بولغان بىر نېمەت. نېمەتنىڭ ئۆزىنى ئاللا تائالا قالغان ماددىي نەرسىنى ئېلىپ كاپپىت ئېلىۋالغاندەك، مانا ئۇ ئىنسانلارنىڭ ئۆزىدىن بۇنىچۇ قىلمايدۇ. بۇنىچۇ قىلمايدۇ. ئەمما ئىلاھىي قۇدرەت بۇنى كۈچەيتىدۇ. زادى بەرگەن نەرسىنىڭ ئۆزىدە ھەممە نەرسە قادىر بولغان زاتى ئېلىپ كېتىدۇ. لېكىن ئىلاھىي ھېكمەتنىڭكى تەقەززاسى بويىچە بۇ ئىشنىچۇ، ئۇنىچۇ، ئاللاچۇ ئۆزىنىڭ ھېكمىتى، ئۆزىنىڭكى ئەدلىگە ئاساسەن ھەم ئۆزىنىڭكى ھەلىملىكىگە ئاساسەن بۇ ئىشنىچۇ قىلمايدۇ. يەنى ئاللانىڭكى، مانا، ھېكمىتى بۇنى تەقەززا قىلمايدۇ. يەنى قالغان ئىنسانلاردەك مۇنداق بىر نەرسە بېرىپ بولۇپ ئارقىدىن ياق دەپ قالسا، ئۇنى ئېلىپ، مۇنداقچۇ قىلمايدۇ. بۇنداقچۇ قىلمايدۇ. يەنى مۇنداقچۇ ئېلىپ كەتمەيدۇ. ۋەلىكىن قەبز قىلىدۇ ئاللا تائالا ئىلىمنى. قانداق قەبز قىلىدۇ؟ ئۆلىمالارنىڭكى روھىنى قەبز قىلىش بىلەن. يەنى ئۆلىمالارنىڭكى جېنىنى ئېلىش بىلەن، ئۆلىمالاردا شۇ، يەنى دىنىي ئىلىمدىن ئىبارەت بولغان ھەدىس ئاشۇ باتى. مانا ئۇلارنى جېنىنى ئېلىش بىلەن ما دۇنيادا ئاندىن كېيىن بىراقلا روھ بىلەن بىللە كېتىپ قالىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللا پۈتكۈل ئىنسانىيەتكە قىيامەتكە مەنپەئەتلەنسۇن دېگەن بۇ ئىلىمنىڭ ئۆزى ئاندىن كېيىنچۇ كېتىپ قالىدۇ. مۇشتاقچۇ ئالىدۇ دەيدۇ. ھەتتاكى قاچانكى قويمىسا، مانا، ئاللا تائالا بىر ئالىمنى، يەنى ھەدىسنى بىلىدىغان، قۇرئانى كەرىمنى، ھەدىس، دىنىي ئىلىمنى بىلىدىغان بىر ئادەملەر قالمىسا، قويمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن تۇتىدۇ ئادەملەر، مانا، رۇئاسائۇ جۇھالنى تۇتىدۇ. يەنى بىر باشلىقنى تۇتىدۇكى، ئۇ جاھىل. ئۇ جاھىلكى دىننىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيدىغان، مانا مۇشۇنداق ئادەملەرنىڭكى ئۆزىنى ئىنسانلار، ۋاي بىزنىڭكى دىنىي ئىشلىرىمىزنىڭ بېشى، ۋاي ئەھلى ئىلمى، ۋاي ئۆلىمالاركەن، باشلىقىمىزكەن دەپ جاھىللارنى تۇتىدىغان بىر زامانچۇ كېلىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. شۇڭا قانداق بولىدۇ ئاندىن؟ ئۇلار سورىلىدۇ ئۇلاردىن. ئۇلار باشلىق بولغاندىن كېيىن، مەن باشلىق دەپ چىقىۋالغاندىن كېيىن، ئەمدى ھەممە ئادەم ئاشۇنى باشلىق دەپ تۇتقاندىن كېيىن، ئۇلاردىن دىنىي مەسىلە، مۇھىم مەسىلىنىڭ ئۆزىدىن مانا بۇلاردىنچۇ سورىدۇ. سورىغاندىن كېيىن، شۇنى ئۇلار نېمە قىلىدۇ؟ پەتىۋا بېرىدۇ ئىلىمسىز. چۈنكى ئىلىمنىڭ ئۆزى نېمە؟ ھەدىس. ھەدىسنى بىلمەيدۇ. ھە، بۇنىڭ ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ پەتىۋا بېرىدۇ. بىلىمسىز پەتىۋا بەرگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇلار ئۆزىمۇ ئازىدۇ ۋە پەتىۋا سورىغان ئاش كىشىلەرنىڭ ئۆزىنىمۇ ئازدۇرىدۇ. خاتاغا مۇشتاقچۇ كېتىدۇ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى بۇ ھەدىستە. ئەمدى جەزمەن ئاللا تائالا قەبز قىلمايدۇ بىر ئىلىمنى، بىر ئېلىش جەھەتتىكى، تارتىش. بۇ يەردە ئەمدى ئىنتەزا، يەنتەزۇ دېگەن تارتتى دېگەن گەپ، نەزەئە تارتتى دېگەن گەپ بولۇپ، بىر مۇنداق تارتقانلىقنىڭ ئۆزى. يەنى بۇ نېمە بۇ؟ جەزمەن ئاللا تائالا قەبز قىلمايدۇ ئىلىمنى بىر مەپئۇل مۇتلەق بولىدۇ ياكى بىر ھال، يەنى تارتقان ھالەتتە كى تارتىدۇ ئاللا بۇ ئىلىمنى بەندىلەردىن. بەندىلەردىن تارتقان ھالەتتىكى بىر قەبز قىلىش بار. كاپپىتى تارتىپ، مۇنداق نېمە قىل-، ئۇنداقچۇ قىلمايدۇ، قىلمايدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئۆلىمالارنى قەبز قىلسا بىلەن ئىلىمنى قەبز قىلىدۇ دەيدۇ. بۇ يەردە ئۆلىمالارنى قەبز قىلىش نېمە؟ جېنىنى ئېلىش بىلەنچۇ بولغان گەپ. ئەمدى بۇ يەردە ھەتتا قاچانكى قويمىسا ئاللا تائالا بىر ئالىمنى. يەنى بىر ئالىم دېگەن نېمە؟ ئەسلى ھەدىسنى بىلگەن ئادەمنىڭ ئۆزى دىنىمىزدا بۇنى ئالىم دەيمىز. چۈنكى بىزنىڭكى دىنىمىزدىكى 70-80% ئەتراپىدىكىنىڭكى، مانا، تەلىماتى نەدىن كېلىدۇ؟ ھەدىستىن كېلىدۇ. بۇنىڭكى ئاساس، يەنى ئانا ئاساس قىسمى نېمە؟ قۇرئاندا بار. قۇرئاندا مانا 20-30% شۇ ئەھكام، شۇ ئەمەلىيەتتىكى ئىشلارنىڭكى ئاساس مەركەز بۇ ئانا قانۇن ياسا، ئانا قانۇن بولغاندىكىن، يەنى ئاساس چوڭ قانۇن بولغاندىكىن، بۇ قۇرئانى كەرىمدە بۇنىڭكى ئاساسى بار. ھەم بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە تەپسىلىي سۆزلەيدۇ، بۇ ئاز. بۇنىڭكى قۇرئانى كەرىمدە بىزنىڭكى ئىبادەت، ئەخلاق ۋە ھاكازا نېمىنىڭكى ئاساس مەركىزى ئاشەدىچۇ بولىدۇ، يەنى ئاساسى. بۇنىڭكى تارماق قىسىملىرى، ئاندىن تارماق قانۇن دەيلى. بۇنىڭكى تارماق قانۇنلىرىنىڭكى ئۆزى نېمىدە بار؟ ھەدىستە بار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرىنىڭ ئۆزى، سۈننەتنىڭ ئۆزى قۇرئانى كەرىم ئىزاھلاپ بەرگەن. ھەم ئۇنى بايانچۇ قىلىپ بەرگەن. شۇ قىلىش ئارقىلىق ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، مەسىلەن، ما ئىشنى قىلىڭلار، مانداقچۇ، ئانداق، مانداقچۇ دېدى. دېگەندىكى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە قانداق بولدى ئاندىن؟ ھە، ئايەتتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئايەتتىكى ما قىلىڭلار، قىلماڭلار، مانداق بېرىڭلار دېگەن گەپنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەمەلىيىتى ۋە سۆزى ئارقىلىق قىلىپ بەرگەن نەرسە دەپ ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى مەن ئىزاھلاپ، ئۇنى شۇ ئاشۇنداق چۈشىنىمىز. مانا بۇ نېمە بۇ؟ ئىلىم. ئىلىم بولغاندىن كېيىن مانا بۇ ئېتىبار بىلەن، مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇنى بىلگەن ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدىكەن؟ ئالىم بولىدىكەن. ئەمدى قۇرئاننى بىلگەن ئادەمچۇ؟ قۇرئاننى ھەدىستىن خالىي بولغان ھالەتتە بىلگەن ئادەمنىڭ ئۆزى مەلۇم جەھەتتە ئىلىم بولسىمۇ، لېكىن ئىسلام دىنىمىزنىڭكى، يەنى ئاللا تائالانىڭكى مەقسەت قىلغان ئىلاھىي مەقسەتكە ئاساسەن بۇ بىلگەن بولچۇ بولمايدۇ. چۈنكى ھەر ئادەم ھەدىسسىز، مانا رىۋايەت قىلىنغان ھەدىسنىڭكى ئۇنىڭغا ئاساس قىلماي چۈشىنىۋالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم بىلەن قۇرئانى كەرىم پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەن ۋاقتى بىلەن بۇ ئادەمنىڭكى ئارىلىقى 1400 يىل بولىدۇ. 1400 يىل ئالدىدا بۇ ئادەم بۇنىڭ ئارىلىقىغا ھېچقانداق نەرسە ئېتىراپ قىلماي، مەن ئاشۇنى بىۋاسىتە ئاشۇنداق چۈشىنىمەن دەۋالسا، ئۇ چاغدا قۇرئانى كەرىمنى رەسمىي بىلمەيدىغان جاھىل، ھېچقانداق ئىلمى يوق بىر نادان ئادەم ئىكەنلىكىنى شۇ بۇ يەردە ئىسپاتلايدۇ. بۇنىڭكى مەقسىتى بەك يامان. بۇ دەيدىكى، قالغان كىتابلارغا ئوخشىتىپ، بۇ قالغان كىتابلاردا ماڭا ئىلىم بار دەپ، ئازراق بىر نەرسە ئوقۇپ قويۇپ، مەن ئالىم دەپ ئاشۇنداق قىلغان بىلەن، بۇ قۇرئانى كەرىم ئۇنداقچۇ قىلمايدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا سەنئەتتىن ئىبارەت بولغان بۇ ئىلىم ئاجايىپ مۇھىم ئىلىمنىچۇ ئىگىلەيدۇ. شۇڭا توغرا، قۇرئانى كەرىمنىڭكى ئىزاھات، قۇرئانى كەرىمنىڭكى مانا مۇشۇنداق مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ قۇرئانى كەرىمنىڭكى ئىزاھاتى جەزمەن مانا ئاش ھەدىسكە تايىنىپ، مانا ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن، ساھابە نېمە دېگەن، تابىئىنلار نېمە دېگەن دېگەنلىدەك ئاشۇنداق بىر نەرسىگە نېمە قىلىش كېرەك؟ بۇنى ئاساسچۇ قىلىشچۇ كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ توغرا بىر شەكىلدە چۈشەنگەنچۇ بولىدۇ ئەمدى. ئەگەر ئۇنداق بولمىسا، مانا ھەدىسنى ئاساس قىلغان بۇ ئىلىم بولمىسا، يەنى ھەدىس ئىلمى بولمىسا، ئاساس قىلمايمىز دەپ تۇرۇۋالسا، ئۇ نېمە ئۇ؟ مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، جاھىل دېدى. مانا ھەدىسنى بىلمىگەن، مۇشۇ ھەدىسنى بىلمىگەن ئادەملەرنىڭ ئۆزى نېمە دېدى؟ مانا ھەدىسنىڭ زاھىرىغا ئاساسەن، جاھىل دېدى. بۇ جاھىل دېگەن نېمە دېگەن گەپ؟ نادان، بىلمەيدۇ دېگەن گەپ بولىدۇ. مانا ھازىرقى قۇرئاننىڭكى ئاساس قىلىپ، ھەدىسنى ئاساس قىلمايمىز دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى جاھىل. بۇ مۇنداق قاراپ باقساق، ئىلمىي ئادەم يوق. بۇ ئۇ يەردە ئايەت ئەكىپ، ئايەتتە مۇنداق دېدى، ئانا دەپ قويغان بىلەن، بۇ قانداقكى ئۈن ئالغۇ ۋە سۈن ئالغۇدىن ئىبارەت بولغان ئىنساندىن تۇتۇۋېلىش قابىلىيەت مۇشۇنداق ئۇنىڭدىن بولغاندىن كېيىن، شۇنى ئاپىرىپلا ئاندىن كېيىن يۆتكەپ قويغان گەپ. بۇنى جاھىل، ئۇنى نېمە دېگىلى بولمايدۇ، ئالىم دېگىلى بولمايدۇ. ھەم ئۇنىڭ ئۈچۈن ئۇ دىننى بىلىپ كەتتى دېگىلى بولمايدۇ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا رۇئۇس جۇھالا. بۇ يەردە تۇتىدۇ ئىنسانلار رەئىسلەرنى. يەنى رۇئۇسۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ رەئسۇن، رەئسۇن باش دېگەن گەپ بولىدۇ. ئۆزىنىڭكى باش بولغان ئىنسانلارنى جاھىل تۇتىدۇ. جاھىل ئادەملەرنى تۇتىدىغان گەپ. يەنى ھەدىسنى بىلمەيدىغان ئادەملەرنىڭكى ئۆزىنىچۇ، ئاندىن بىزنىڭ باشلىقىمىز، ۋاي بىزنى بىلىدىغان ئادەمكەن، يول باشلاپ بېرىدىغان ئادەمكەن دەپ سىياسىي، ئىقتىسادىي ۋە ئىجتىمائىي ۋە ئۇنىڭدىن باشقا ھەممە ئىشتىچۇ دىنىي تەرەپتىن باش قىلىپ تۇتىدىغان گەپ. تۇتقاندىن كېيىن نېمە قىلىدۇ ئاندىن بۇلار؟ مەن ئىلىمسىز. بىر ئادەم بىر نەرسە سورىسا ئىلىمسىز جاۋاب بېرىدىغان گەپ، چۈنكى ھەدىس بولغان ئىلمى يوق. بۇنىڭ بىلەن ئۆزى ئېزىپ كەتكەن ئەسلى، شۇنىڭ بىلەن ئىككىنچى ئادەم ئازدۇرۇۋالدى دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسنىڭكى ئىلمىنى ئاساس قىلمىغان ئادەملەرنىڭكى ئۆزىنى بۇنىڭغا ئەگىشىشكەن. مانا بۇ ئادەمنىڭ ئاخىرىدا مېڭىشقىچە بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى دېدى، بۇ ئېزىپ كەتكەن ۋە شۇنىڭدەك ئۇ ئادەمنى ئازدۇرۇۋاتىدۇ دېدى. شۇنىڭ ئۈچۈن بولۇپمۇ بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە ئەڭ خەتەر بولغىنى يېڭىدىن پەيدا بولۇپ باش كۆتۈرۈپ چىقىۋاتقان چاياننىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق گەپتىن ئىبارەت بولغان نېمە ئۇ؟ كىشىلەرنىڭكى سۆزى. بۇنىڭدا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بابۇن ھەل يۇجئەلۇ لىنناسى يەۋمۇن ئەلا ھىدەتىن فىل ئىلمى. مانا بۇ بىر بابتۇر. ھايا قىلىنامدۇ ئاياللارغا بىر كۈن، بىر كۈن قىلىنامدۇ ئالاھىدە ئىلىمدا؟ مانا ئىلىم ئوقۇتۇش، ئىلىم مەسىلىسىنىڭ ئۆزىدە ئىلىم ئۆگىنىمەن دەپ، مانا ئاشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللارغىمۇ ئايرىم بىر كۈن قىلىپ، ئايرىم بىر ۋاقىت بەلگىلەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمىسە ئىلىم ئوقۇڭ ياكى مانا مەن دەپ بېرەي، مەن ئۇقتۇرۇپ قوياي، ئۆگىتىپ قوياي دېسە، دىنىمىزدا توغرا بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى باب بۇ دەيدۇ. ئەمدى يەنى 35-بابقا كېپتۇق. ئەمدى بۇ يەردە يۇجالۇ زادى ئۇنى بىلىمىز. يەۋمۇن دېگەن ئۇنىڭكى مەپئۇل مالى يۇسەممە پائىل. يەنى مەپئۇل. ئەلا ھىدەتىن. بىز ئالاھىدە دەيمىز. ئەلا ھىدەتىن دېگەن ئەسلىدە ۋە ھەدە يەھىدۇ ھۇدۇدەتەن، ھۇدۇدەتەن ۋە ۋەھدەن دېگەن مەنىدە يالغۇز دېگەن گەپ بولدى. ئەسلىدە ئەلا ھىيالىھى دېگەن گەپ. يەنى ئۇ ھايا قىلىنامدۇ بىر كۈننى شۇ كۈننىكى ھاۋالىققا، شۇ كۈنگىلا ھاۋالە قىلىنىپ، يەنى شۇ كۈننىڭ ئۆزىگىلا يالغۇز ئىنپىراد دېگەن مەنىدە. ئەلا ئىنپىرادىھى دېگەن گەپ، شۇ ئالاھىدە دېگەن گەپ. يا شۇ ئايالغا شۇ كۈن ئالاھىدە بىر كۈن، يەنى يالغۇز بىر كۈن دېگەن گەپ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ھىدەتۇن دېگەن ئىدەتۇن، سىبەتۇندىغا ئوخشاش، ئەسلى ۋەھدۇننىڭكى نېمىسى بولىدۇ؟ بۇ ۋەھدۇننىڭكى ۋانى ئۇنى چۈشۈردۇق دەپ، ئۇنى تاغا نېمە قىلدۇق؟ ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇنىغا يۆتكىدۇق دەپ، ئاندىن كېيىن ھەدەتۇن دەپ، ئۇنىڭكى ئاندىن زىرنى، ۋەسەبە يەسىبۇ ۋەسپەن، ئۇنى ئاندىن كېيىن نېمە بولسۇن، ئانىغا نېمە بولسۇن دەپ، ئۇنى زىرغا يۆتكىدى دەپ، ھىدەتۇن دەيدىغان گەپ. يەنى ئاياللارغا ئايرىم بىر كۈننى بەلگىلەپ، مانا ئاشۇنداق دىنىي تەرەپ مەسىلە، دىنىي مەسىلىلەرنىڭ ئۆزىنى ئۆگىتىپ قىلساق بولامدۇ، بولمامدۇ؟ بۇ توغرىمۇ، خاتامۇ؟ مانا بۇ گەپنىڭ ئۆزىنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ 1000 يىلنىڭكى، 1200 يىلنىڭ ئالدىدا دەپ بولغان گەپ. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاياللارغىمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداقكى ئەرلەرگىمۇ ئايرىم، مانا ئاشۇنداق ئىلىم قىلىپ، ئىلىم سۆزلەپ، ھەدىس، ۋەھىي ئاشۇنداق سۆزلىگەندەك، ئاياللارغىمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئايرىم بىر مەجلىس، ئايرىم بىر ۋاقىتنىڭكى ئۆزىنى تەيىنلەپ، بۇ دىنىي تەرەپتىن بۇ ئاياللارنىڭكى ئۆزىنى نېمە قىلغان، تەربىيەلىگەن. مانا بۇنداقچۇ ئەھمىيەت بەرگەن. چۈنكى ئاياللارنىڭكى ئۆزىمۇ، مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ھاۋا ئانىمىزنىڭ بالىسى بولغاندىن كېيىن، مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرىنىڭ ئۆزى بولغان، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ھەممىسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئومۇميۈزلۈك نېمە قىلغان؟ پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇلارنىڭكى ھەققىمۇ شۇ ئەرلەر نېمىنى ئوقۇپ، نېمىنى بىلگەن بولسىمۇ، بىلگەن بولسا، ئاياللارنىڭ بۇ توغرىلىق نېمىسى بار؟ ھەققى بار. بىلىش، ئۆگىنىش، ئوقۇش. ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە ئەر كىشىلەرنىڭ ئۆزىگە بۇنداق قىلىش، ئاياللارنىڭ ئۆزىنى تەربىيەلەپ، ئاشۇ سەۋىيەگە، ئۆزى ئوخشاش سەۋىيەگە ئەكېلىشنىڭ ئۆزى، ھەتتاكى ئۆزىنى يۇقىرى سەۋىيەگە ئەكېلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پەرز. بۇ پەرز. ئۇ ئاياللارنى ئىككىنچى ئورۇنغا قويۇپ، مەسىلەن، كاپىرلار ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۇشرىك، مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئېتىقادىدەك ئۇنداق قىلىدىغان ئىش يوق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەرگەن بىزلەرگە ئادەم. دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بەرگەن بىزگە شۇبە. دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئىبنۇل ئىسپاھانى. دېدى ئۇ ئىبن ئىسپاھانى، ئاڭلىدىم مەن ئەبا سالىھتىن، ئەبى سالىھ زەكۋاندىن. بۇ ئادەم ھەدىس بايان قىلىدۇ، بۇ ئادەم ئەبى سەئىد خۇدرىدىن. رىۋايەت قىلىدۇ، دېدى. رىۋايەت قىلىپ ئەمدى ئەبۇ سەئىد دەپتۇ ئەمدى. رىۋايەت قىلدى. دېدى ئاياللار، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاياللار شۇنداقچۇ دېدى. ئەمدى بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە قالەتىن نىسا دەپ بار، بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە قالە نىسا دەپچۇ بار. ھەر ئىككىلىسى نېمە ئۇ دۇرۇس. مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالەتەن نىسا دېسە زادى ئۇ پېئىلنىڭكى پائىلى بولغان نەرسە نېمە ئۇ؟ نىسا. نىسا مۇشۇنداق ھېلىقى پائىل زاھىر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ھېلىقى پېئىلنىڭ ئۆزىنى مۇزەككەر ياكى مۇئەننەس كەلتۈرسەك ئۇ چاغنىڭ ئۆزى نېمە؟ دۇرۇس. شۇ ئېتىبار بىلەن قالەن نىسا دەپ بار بەزى نۇسخىلاردا، يەنە بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە قالەتىن نىساچۇ دەپچۇ بار. شۇڭا نېمە دەپ ئايەدە، مانا بىز ئوقۇغان كىتابنىڭ ئۆزىدە قامەتۇر نىسائۇ ياكى قامەن نىسائۇ دۇرۇسراق نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما پائىلنىڭكى ئۆزى مۇزمەر بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇتلەقا ئۇنىڭكى زېمىر كەلگەن پائىلنىڭ ئۆزى مۇئەننەس بولسا، جەزمەن ئۇ پېئىلنىڭكى ئۆزىنى مۇئەننەس كەلتۈرۈشىمىز كېرەك. مەسىلەن، نېمە دەپ؟ ھىندۇن قامەت. بۇ يەردە ھىندۇن قامەت دېسەك بولىدۇ دېگىلىچۇ بولمايدۇ يەنى. مانا دېدى ئاياللار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر كۈنى، شۇنداق دېدى. نېمە دېدى؟ غالىب كەلدى بىزگە، سىلىنىڭكى ئۈستۈنلىرىگە. سىلىنى دەپ بىزنىڭكى بىزگە غالىب كەلدى ئەر كىشىلەر، بىزنىڭ ئۈستىمىزگە غالىب كېلىپ كەتتى ئەمەسمۇ؟ يەنى سىلىنى دەپ بىزگە ئەر كىشىلەر غالىب كەلدى دېگەن، يەنى بىزدىن جىق ئەرلەرنىڭكى ئۆزى، بىزدىن جىق ئەرلەرنىڭكى ئۆزى سىلدىن جىق مەلۇماتنى ئېلىۋالدى. ئىلىمنى جىق ئوقۇۋالدى. جىق نەرسىنى بىلىۋالدى، ئوقۇۋالدى، چۈشىنىۋالدى. چۈنكى ئۇلار تالانىڭ ئادىمى بولغاندىكىن، سىلىمۇ ئەر كىشى بولغاندىكىن قانداق ۋاقىتتا سىلدىن ئايرىلماي، بىزگە قارىغان ۋاقىتتا بىز دېگەن ئۆيدە تۇرىمىز. كۆپىنچە ۋاقىتتا ئۆي ئىشىنى قىلىمىز، بالا باقىمىز، باقىمىز دەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن سىلدىگە، بۇ ئېتىبار بىلەن سىلىدىن دىنىي ئىلىمنى ناھايىتى جىق ئېلىۋالدى بىزگە قارىغان ۋاقىتتا. بىز سەل كېيىن قېلىپ قالدۇق بىلىش جەھەتتە، دېدى. يەنى دېمەك، ما ساھابە بولغان ئاياللارنىڭكى مانا سەۋىيەسى مۇشۇنداق دەرىجىگە يەتكەن. مانا دېمەك، بۇلارنىڭكى ئېڭىدا مانا دىنىي ئىلىمنى ناھايىتى ئەھمىيەت بىلگەن. بەك بىرىنچى ئورۇندا بىلىدۇ. ھازىرقىدەك ئۇنداق نېمە ئەمەس. مانا دۇنياۋى ئىش، كىيىم-كېچەك، يەپ-ئىچىش، رېستوران دېگەن گەپ ئۇنداق ئەمەس. بۇنىچۇ دىنىي ئىلىمنى نېمە قىلدى بۇلار؟ مانا دىنىي ئىلىم دېگەن گەپنىڭ ئۆزى ئىنسانلىقنى بىلىدىغان نەرسە. مانا مۇشۇ ھالەتچۇ، غالىب مۇشۇ ھالەتچۇ كەلگەن. شۇ بۇ ئاياللار مۇشۇنداقچۇ دېگەن مانا. ھەممىسى دەپتۇ، بىر ئىككىسى ئەمەس. يا يەنە بىر رىۋايەتتە، بەزى ئاياللار دېگەن گەپ، يەنى ئۇممۇ سۇلەيم. ئۇنداق بولغاندىكىن، قىلسىلا بىز ئۈچۈن، يا رەسۇلۇللا، قىلسىلا بىز ئۈچۈن بىر كۈننى ئۆز نەپسلىرىدىن. يەنى ئۆزلىرى بىۋاسىتە، يەنى باشقا ئادەمنى قىلىپ قويماي، ۋاسىتە قىلىپ، بالا بېرىپ دەپ بەرسۇن دېمەي، شۇ ئۆزلىرى، ئۆزلىرىدىن تەرەپتىن بولغان بىر كۈننىڭكى ئۆزىنى مۇئەييەن قىلىپ بەكىتىپ بەرسە. دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھا ماقۇل دېدى. ئەنە ئىككى تەرەپ كېلىشتى. ئۇنداق بولسا پالان ئادەمنىڭ ئۆيىگە بېرىڭلار پالان كۈنى دېدى. شۇڭا ۋەدە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا بىر كۈننى. پالان كۈنىچۇ ئەمىسە، يىغىلىڭلار پالان يەرگە دېدى. كى ئۇچقۇچىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئاياللار شۇ كۈندە. شۇ كۈندە ئۇچۇشقا بىر كۈننى ۋەدە قىلىپچۇ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ياق دېمەي، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداقكى ئەر كىشىلەرگە شۇنداق ئۇنى ئۆگىتىپ سەۋىيەلىك قىلىشتىن ئىبارەت بولغان ئىشنىڭكى ئۆزىنى شۇنداق قىلغاندەك، ئاياللارغىمۇچۇ شۇنداقچۇ قىلغان. شۇ بىلەن قىلدى. بۇ يەردە ئەنە بۇ دىننىڭكى ئىلمىنىڭكى ئۆزىنى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىلەر ئېرىڭدىن سوراپ كېلىڭ دېمەپتۇ. مانا بۇ زاھىر شۇ. ئەمما دەپ دېگەندە، ئاياللار دېگەندە، ھاي، ئېرىڭ بارمۇ يوقمۇ، ئېرىڭ سوراپ كېلىڭ دېمەپتۇ. چۈنكى دىنىي ئىلىمنىڭكى ئۆزى، ئەينى زاماننىڭكى ئۆزىدە بۇ ئەڭ مۇھىم بولغان پەرزنىڭكى قاتارىدىن. بۇ مۇھىم بولغان پەرز. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ ئىمان نېمە، ھالال نېمە، ناماز نېمە، ئۇنى بىلمىسە، ئۇ ئېغىر گۇمانلىشىدۇ، ئۇنى ئېغىر گۇناھقىچۇ ئايلىنىدۇ. ئۇنىڭ بىلەن شۇڭا بۇ ئادەم ئېغىر جىنايەت ئۆتكۈزۈپ قالغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىم بولغان نەرسە ئىلىمنىڭكى بىرىنچىسى نېمە؟ ئىمان ئىلمى. بۇنىڭ ئالدىغا ئۆتىدىغان مۇھىم بولغان ئىلىمچۇ يوق. شۇنىڭ بىلەن ھا ماقۇل دەپ كېلىشتى، ھا ماقۇل دېدى، ئۇنىڭدىكى ۋەدە بەردى، شۇنىڭ بىلەن كەلدى ئۇ ئاياللار ئۇ كۈننىڭ ئۆزىدە. شۇڭا ۋەزىيەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ۋە بۇيرۇدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىچۇ بۇيرۇدى. ئۇلار ۋەزىيەتتە، يەنى نەسىھەت قىلدى. مانا ئاياللار قانداق بولۇش كېرەك، قانداق بولسا قانداق بولىدۇ، ئىبادەت قانداق قىلىش كېرەك، ھەممە توغرىلىق. شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىچۇ بۇيرۇدى. پەس بولدى. ئانداق بىر نېمەسىگە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا. يەنى شۇ ئاياللارغا دېگەن گەپنىڭ قاتارى تۆۋەنكى گەپ بولدى. ئۇ قاۋۇ يەنى جىق گەپ بولغان. ما منكن امرأة تقدم ثلاثة من ولدها إلا كان لها حجابا من النار دېگەن گەپ بولدى دەيدۇ. ھەم ئۇنىڭدىن باشقا جىق گەپ بولدى. ئەنە بىر قانچە ھەدىسلەر بارغۇ ئەمدى. يوق، سېنىڭ ئىچىڭدىن بىر ئايالكى ئىلگىرى قىلدى ئۈچنى ئۆزىنىڭ بالىسىدىن. يەنى ئۆزىنىڭكى بالىسىدىن ئۈچ بالىنى ئىلگىرى قىلغان. يەنى ئۆلۈپ كېتىدىغان، ئۆزىدىن بۇرۇن ئۆلۈپ كەتكەن بۇنداق بىر ئايال يوق. ئۈچ دانە بالىسى. مېگەرلا بولسا بولىدۇ، شۇ بالا شۇ ئايال ئۈچۈن دوزاختىن بىر پەردە بولىدۇ. يەنى ئۇ ئايالنىڭ ئۆزى تۇغۇتتا ياكى نېمە قىلىپ، مانا ئۇ بالىنىڭ ئۆزى ئاشۇنداق ئۆزى ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن ئۆلۈپ كەتكەن بولسا، ئاي ئۆلۈپ كەتكەن بالىنىڭ ئۆزى جەزمەن جەننەتكە كىرىدۇ. جەننەتكە كىرگەندىن كېيىن، مانا بۇ بالىنىڭكى ئۆزى ئايالغا دوزاخ، ئاپىسىغا دوزاخ كىرىشكە توسالغۇ پەردە بولىدۇ. بۇنىڭ سەۋەبى بىلەن دوزاخقا ئۇ ئايال خاتا ئىش قىلىپ قالغان بولسىمۇ كىرمەيدۇ، دېدى. دېگەندىكى دېدى بىر ئايال، يەنى ئۇممۇ سۇلەيم، دەيدۇ بەزى رىۋايەتتە، ئىككى بالىنى ئىلگىرى قىلىپ قالسىچۇ دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىككى بالىنىڭكى ئۆزىنى ئىلگىرى قىلىپ، يەنى ئىككى بالىسى ئۆلۈپ كەتسىمۇ، مانا مۇشۇ ئىككى بالىنىڭ ئۆلۈپ كەتكەنلىك سەۋەبىدىن، مانا بۇ ئاياللارنىڭكى ئۆزى، بۇ ئايالنىڭ ئۆزىنى، مانا دوزاختىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزىگە نېمە بولىدۇ؟ كىرىشكە توساق، كۆۋرۈك، پەردىچۇ بولىدۇ بۇ بالا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان دېگەن دەيدۇ. يەنە دېمەك، ما ھەدىستە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى ئەنە؟ بۇ يەردە ئىلىمدا ئالاھىدە ئاياللارغا بىر كۈن قىلىپ بەركەتسەك بولامدۇ؟ مەن ھازىر دەۋرىنىڭكىدەك دېسە بولىدۇ. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە ۋەدە قىلىشتى، پالان كۈنى كېلىڭلار دېدى، ماقۇل دېدى، بۇ نېمە بولدى؟ ئەنە بۇ مەزمۇن بۇ يەردە نېمە قىلغان بولدى؟ چىققانچۇ بولدى ئەمدى. 102-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد بەششار. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلدى بىزگە غۇندۇر. غۇندەر. دېدى ئۇ غۇندەر، ھەدىس بايان قىلدى بىزگە شۇبە، شۇبە بولسا ئابدۇراھمان ئىبنى ئىسپاھاندىن. بۇ ئادەم زەكۋاندىن، زەكۋان بولسا ئەبى سەئىد خۇدرىدىن. بۇ ئەبى سەئىد خۇدرى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى مۇشۇ يۇقىرىقى ھەدىسنى دەيدۇ. يۇقىرىقى سەنەدكە قانداق رىۋايەت قىلىمىز، بۇنى مۇشتاقچۇ رىۋايەت قىلدى. ۋەيدا ئابدۇراھمان ئىسپاھانىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئابدۇراھمان، ئاڭلىدىم مەن ئەبا ھازىمدىن، ئەبا ھازىم بولسا ئەبۇ ھۇرەيرىدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئۈچ بالا ئىكەن، مەن ئۈچ بالىنىڭ ئىلگىرىكىسىكى يەتمىدى ئۇلار ھىنسىگە، يەنى بالاغەتكە، يەنى بالاغەت بۇزۇشقا، يەنى گۇناھ ئىشقا. گۇناھ قىلىپ قالسا ئۇنى يېزىلىدىغان، مەن ئاش ئىشقىكى، يەنى بالاغەت يەتتى دېگەن گەپ. بالاغەت يەتمىگەن بولسا، بالاغەت يەتمىگەن ئۈچ بالىدىن ئىلگىرى قىلغان بولسا دېگەنچۇ گەپ بولدى. شۇنداق دېدى ما ئەبۇ ھۇرەيرەنىڭ رىۋايىتىدە دەيدۇ. ئەمدى ما ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا بۇ رىۋايىتىگە ئاساسەن، ئەبۇ سەئىدنىڭكى رىۋايىتىدە بۇ يەردە ئۈچ بالانى ئىلگىرى قىلسا دېدى. يەنى ئۈچ بالا ۋاپات بولۇپ كەتسە دېگەن مۇتلەق، مەيلى بالاغەت يەتسۇن، يەتمىسۇن. ئەمدى ما رىۋايەتتە بالاغەت يەتمىگەن ئۈچ بالىنى ئىلگىرى قىلسا دېگەن، بالاغەت يەتمىگەن بالىسى ئۆلۈپ كەتسە دېگەن گەپ. ئاندىن بۇ ھەدىس مۇتلەق، يۇقىرىقى ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ما ئەبۇ ھۇرەيرىنىڭ ھەدىسى خاس. ئاندىن ئۇنىڭدىكى بۇ ئىككىسى بىرلەشتۈرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى بالاغەت يەتمىگەن ئاش بالىدىن ئۈچ بالىنىڭكى ئۆزى مانا ۋاپات بولۇپ كەتكەن بولسا، بۇ بالىنىڭ ئۆزى بۇ ئايالغا ھىجاب بولىدۇ دېگەنكى گەپ. ئاساس مەزمۇنچۇ مۇشۇ. نېمىشقا؟ چۈنكى بىر بالىنىڭ ئۆزى بالاغەت يەتكۈچىلىك بولغان ئارىلىقتا ئۇ بالا ئاپئاق بولىدۇ. مەيلى ھەر قانداق بىر خاتا ئىش قىلغان بولسا، بۇ ئىشنىڭكى ئۆزىنى دىنىمىزدا، يەنى بۇنىچۇ يا قىلدى، ما قىلدى دەپ يېزىلمايدۇ. ئەمما شۇ بالىنىڭ ئۆزى بالاغەت يەتكەن قەدەر ياخشى ئىشنى ئۆگىتىپ، ئاشۇنداق ئۆگىتىپ قالغان بولسا، كىم ئۆگەتكەن بولسا، بۇنىڭكى ساۋابى شۇ كىشىگە بولىدۇ. يەنى بىر بالىنىڭ ئۆزى 5-6 ياشتا قۇرئان ئوقۇتۇپتۇ، 4-5 ياشنىڭ ئۆزىدە. ئۇنىڭكى ناماز ئوقۇتۇپتۇ، ياخشى ئىشنى ئۆگىتىپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ساۋاب يېزىلىدۇ. بۇ ساۋابنىڭكى ئۆزى بۇ بالىغا ئەمەس، بۇنى ئۆگەتكەن ئاش ئاتىسىغىچۇ، ئانىسىغا يېزىلغان گەپ. بۇ يېزىلىش ئاندىكى بالاغەت يەتكەندىن كېيىن شۇ سەندە، شۇ مىنۇتتىن تارتىپ ئاندىكى رەسمىي كىتاب ئېچىلىپ ئىككى تەرەپتە ئاندىن يېزىلىدىغان گەپ. ئۇنىڭ ئارىلىق بولغان ئەمەلنىڭ ئۆزى ئۆگەتكەن، كىم ئۆگەتكەن بولسا، شۇ ئۆگەتكۈچى بولغان كىشىگىچۇ يېزىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن، يەنى ئاشۇ بالاغەت يەتمىگەن ئۈچ بالا دېگىنى نېمە ئۇ؟ ئائىلىسى شەرھلەپ بەردى. شۇڭا ئىككىنچى قېتىم ئەڭ ئاخىرى كەلتۈرگىنىدىكى سەۋەبى شۇ، مانا مۇشۇ. 36-باب. بابۇ مەن سەمىئە شەيئەن فەراجە ھەتتا يەرىپەھۇ. بۇ بىر نېمەسىنىڭكى بابىكى ئاڭلىدى ئۇ، بىر كىشىنىڭ بابىكى ئاڭلىدى ئۇ كىشى بىردە بىر شەيئىنى، يەنى ئىلىمدىن بولغان بىر شەينى ئاڭلاپتۇ. ئۇنىڭدىكى مۇراجىئەت قىپتۇ بۇ ئادەم. ھەتتاكى ئۇ ئادەم ئۇنى تونۇغاي. مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى، يۇقىرىدا ئۇستاز بولغان، شەيخ بولغان ئادەم ئۆزى، بىر گەپنىڭكى ئۆزىنى، تىڭشاۋاتقان ئادەم بىلمەي قالامدىكى، چۈشەنمەي قېلىپ قالامدىكى دەپ ئۈچ قاتا، ئىككى قاتا، ئۈچ قاتا تەكرارلاپ قىلسا بولىدۇ دېدۇق. بولىدۇ دېدى ئىمام بۇخارىي بۇ باب قويۇپ. ئەمدى مانىدا ئاڭلىغان ئادەم. ئەمدى ئۇستازنى ئاڭلىغان ئادەمنىڭ ئۆزى شۇ ئۇستاز بولغان شۇ شەيخنىڭكى گېپىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاڭلاپتۇ، ئۇنى نېمە قىلماپتۇ، چۈشىنەلمەپتۇ. بىلالماپتۇ. بىلالماي، چۈشىنەلمەي يا يادلىماي قېلىپ قالغان يا بولسا، ئۇنى قايتىدىن مۇراجىئەت قىلىپ، مانا بىر يېنى بىر قاتا دەپ بەرسە، مانا نېمە دېگەن گەپ دېسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىۋاتىدۇ؟ توختىلىۋاتىدۇ. بۇ شۇنىڭ نېمىسى ئۇ؟ بابى. 103-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، ئىمام بۇخارىي. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سەئىد ئىبن ئەبى مەريەم. دېدى ئۇ سەئىد، خەۋەر بەردى بىزلەرگە ناپى ئىبن ئۆمەر. دېدى ئۇ ناپى، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئىبن ئەبى مۇلەيكە. شۇنداق دەپكى جەزمەن ئائىشە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالى بولغان ئائىشە بىرتىن مەن ئاڭلىمايتتى بىر بىر شەيئىنى كى تونۇمايدۇ ئۇ ئائىشەم ئۇنى. تونۇمايدىغان بىر شەيئىنى بۇنداق بىر نېمە قىلمايتتى، ئاڭلىمايتتى. مېگەرلا بولسا مۇراجىئەت قىلدى ئائىشە، بۇ مەسىلىنىڭكى ئۆزىچۇ مۇرادىيەت قىلدى. ھەتتاكى ئۇنى نېمە قىلغاي؟ تونۇغاي. يەنى ئۇنى چۈشەنگەي، بىلگەي. ئەمدى ئائىشەمنىڭكى مىجەزى شۇكەن، ئىنسانلارنىڭكى مىجەزى ئاشتاق بولىدۇ. بەزى ئادەملەر بىر ئىشقا ئانچە ئەھمىيەت بەرمەيدۇ. بەزى ئادەملەر بىر ئىشقا بەك ئەھمىيەت بېرىدۇ، يەنە بىرسىگە چۈشۈپ بەرمەيدۇ. بەزى ئادەم ئىلىمگە، بەزى نېمىسىگە. بەزى ئادەملەر ئىشنى مۇنداق، مۇنداق قىلىپ قويسا بولىدۇ، ئۇنىڭ ئىنچىكىسىلا كارى يوق. ئەمدى ئائىشەمنىڭ مىجەزىدە شۇڭا مىجەزى مۇشۇنداق بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بىلىۋالغان ۋە رىۋايەت قىلغان ھەدىسلىرى ئائىشەمنىڭكى ناھايىتى جىق. شۇڭا بۇ ئائىشەمنىڭ ئۆزى فەقىھ بولغان، ساھابىلەرنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا پەقىھنىڭكى قاتارىدىن. بۇ نېمىشقا دېسە، چۈنكى بىر نەرسە بەك ئەھمىيەت بېرىدىغان گەپ. بولۇپمۇ بىلمىگەن نەرسىنىڭ ئۆزىنى ناھايىتى چۇشلاپ، زادى نېمىشقا ئۇنداق بولمايدۇ بۇ دەپ، ئاشۇ چۇخچىلاپ، مۇشۇنداق سوراپ، ئۇجۇر بۇجۇرنى بىلىدىغان گەپ. بۇ ئاشۇ ئوقۇغان ئادەمنىڭكى پسىخولوگ ئەھۋالىغا قارىتا بولىدىغان ئىش. مانا ئائىشەنىڭ مىجەزى مۇشۇنداق ئىكەن. بىر نەرسە بىلمىگەن نەرسە ئاشۇنداق بولۇپ قالسا، بۇ زادى قانداق ئىش، مەن نېمە قىلسام بولىدۇ دەپ ناھايىتى ئەھمىيەت بەرگەن، بىلگەن قەدەر ئەھمىيەت بېرىدىغان بىر ئادىتى باركەن، مۇشۇنداق ئىدى دەيدۇ ئەمدى. ۋە جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى بىر كۈنى، مەن ھۇسىبە ھۇززىبە دېدى. بىر ئادەمنىڭكى ھېساب ئېلىنسا، ئۇ ئادەم ئازابلىنىدۇ دېدى. يەنى ئازاب دۇچار بولىدۇ دېدى. دېگەندىكى دېدى ئائىشە، ئەمدى مۇشۇ ئىنچىكە چۈشۈرۈشنىڭ ئۆزى شۇ. ھە، پەيغەمبەر مۇشۇنداق دەپتىكەن دەپ تۇرماپتۇ بۇ ئايال. چۈنكى بۇ ئايالنىڭ ئۆزى، مانا بۇ ئائىشە، مانا قۇرئاننىمۇ ناھايىتى نېمە قىلىدۇ، ھەممىنى بىلىدۇ، يادى بىلىدۇ، بىلگەندىن كېيىن، قۇرئاننى بىلگەندىن كېيىن، ئۇنداق پەيغەمبەر ما گېپى بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ما گېپى بىلەن قۇرئاننىڭكى نېمىسى زىت كېلىپ قالىدۇ. كېلىپ قالغان دەرھال بۇنى سورايدىغان گەپ. سوراپ دېدىكى، ئائىشە، ئايا ئەمەسمۇ، ئاللا تائالا دېگەن ئەمەسمۇ؟ فەسەۋپە يۇھاسەبۇ ھىسابا يەسىران دېدى ئەمەسمۇ؟ مانا جەزمەن ئۇ ھېسابلىنىدۇ، ھېساب ئېلىنىدۇ ئادەمنى. ناھايىتى يەڭگىل بىر ھېسابتا. يەنى يەڭگىل، ناھايىتى ئاسان بىر ھېساب تارتىلدى ئەمەسمۇ؟ ھېساب تارتىلدى دەپ ئاللا مۇشۇنداق دېگەنتىغۇ. ئەمدى سەن قوپۇپ، بىر ئادەمنى ھېسابلىسا ئازابلىنىدۇ دەۋاتسا، بۇ ئىككى گەپ زىت بولۇپ قالدى ئەمەسمۇ؟ دەپتۇ. ئەمەلىيەتتە زىت ئەمدى. دېگەندىن كېيىن دېدى ئائىشەم، شۇنىڭكى جاۋابى پەيغەمبەر دېدى. ئىننەما زالىكەل ئەرەزۇ. يەنى بۇ ئايەتتىكى جەزمەن بىر ئادەمنى يەڭگىل، يەنى ناھايىتى ئاسان بىر شەكىلدە ھېسابلىنىدۇ دېگەن گەپ، بۇ نېمىدۇر؟ ئۇ ئەرەزدۇر. ئەرەزدۇر دېگىنى، يەنى ئىنسانلارنى شۇنداقلا ئۆزىنىڭكى سوت مەيدانىدا مۇنداق بىر ئەكىرىپ، ئۇ ئادەمنى توغرا قىلىپ، مانا، مانا ئادەمدە تىزىلدۇرۇپ ئەكىرىپ، مانا مۇشۇنداق بىر قىلىپ قويغان گەپ. بىرىنچى قېتىم سورىلىغان گەپنىڭ ئۆزى مۇنداق، مۇنداق، ھە، قەبرە مۇنداق بولغان، مۇنداق بولغان، بۇ مۇنداق مۇسۇلمان ئىكەن ھازىر، ھە، ياخشى ئادەم ئىكەن، ھە، ما ياخشى ئادەم مانا ئۆتۈڭلار، دەپلا مۇنداق ئاندا مۇندا ھېسابلاپ مۇشۇنداقچۇ قىلىپ قويغان ھۆكۈمچۇ بۇ. ئايەتتە قاراتقان يېرىچۇ ئۇ. قاراتقان يېرى شۇ ئۇ. لېكىن بىر ئادەمكى نەقىش قىلىنسا، ئۇ ئادەم ناھايىتى ئىنچىكە ھېسابلا، ئىنچىكە قىلىنسا، ئۇ ئادەمگە ھېسابنى، ھېساب ئېلىشنى. يەنى ھېساب ئېلىشنى رەسمىي ئىنچىكە. نەقەشە يەنقۇشۇ دەيدۇ، ناقەشە يەناقۇ مۇناقەشە دەيدۇ. يەنى نەقىش دېگەن نېمە؟ ئاشۇ يىغىندا بىر نەرسىنىڭكى ئۆزىنى چۇخچىلاپ، ئاشۇ چىقىرىپ، ئاشۇ كىرىپ كەتكەن يەرنىڭ ئۆزى چۇخچىلاپ ئالغاننىڭ ئۆزىنى ئانا نېمە دەيدۇ؟ نەقىش دەيدۇ. شۇ نەقىش دېگەن گەپ گۈل چېچەكنىڭ ئىنچىكە ئاشۇنداق قالغان نەرسىنى نەقىش دەيدۇ ئۇنى. ئەمدى، يەنى دېمەك، بىر ئادەم ناھايىتى ئىنچىكىلەپ، ئاي، سەن ئۇ دۇنيادا 60 يىل ئۆمۈر كۆردۈڭ. مانا 15 ياشتىن كېيىن بالاغەت يەتتىڭ. شۇ كۈننىڭ ئۆزىدە مانا يىللاپ، ئايلاپ، ھەپتىلەپ، كۈنلۈك، سائەت، مىنۇت، سېكۇنتتىن تارتىپ، مانا مۇشۇنى بىر-بىردىن ھېسابلىسا، سەن شۇ ۋاقىتتا نېمە ئىش قىلدىڭ؟ قايسى ئىش قىلدىڭ؟ نېمە بىلەن ئۆتكەزدىڭ؟ قانداق ئىشنى قىلدىڭ؟ قانداق ھارام ئىشنى قىلىپ قويدۇڭ؟ نېمە ئۈچۈن قىلدىڭ؟ مۇشۇنداق نېمەت بەرسەم دەپ، مانا مۇشۇنداق ئىنچىكە ھېسابلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ ئادەم ھېساب، يەنى جازاغا تارتىلىدۇ دەپ، مانا نېمە قىلىدۇ؟ ئۆشەنىڭ ئۆزىدە ئىنسانلار مانا ھالاك بولۇپ يوقاپ كېتىدۇ. زادى شۇنداق بولىدۇ يا ئەمدى. شۇڭا ھەر قانداق ھېساب، ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە ناھايىتى ئىنچىكە قىلىپ قالغان بولسا، ئۇ چاغ تۈگەشتى. شۇڭا ھەر قانداق ئىش شىركەتتە بولامدۇ، زادى تەكشۈرۈش ۋەزىپىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم ئۆينىڭ ئىچىدە بالىۋاقى بىر شۇنداق رەسمىي بىر ئىنچىكە تەكشۈرۈپ قوياي دەپ كۈندىلىك دېگەن بىردەم چاتاق چىقىدىغان گەپ. شۇ يەرگە دېيىلگەن گەپ ئۇ. مېنىڭ دېگەن گېپىم ئاشۇ يەرگە دېيىلگەن گەپ، ئايەتنىڭ قاراتقان تەرىپى ئاۋۇ دەپ، مانا ئائىشە مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق بىلمەي تارتىپ قالغان بولسا، چۈشەنمەي تارتىپ قالغان بولسا، ئۇ مەسىلىنىڭكى ئۆزىنى بىلگەن ئادەمگە قايتىدىن مۇراجىئەت قىلىپ، ئۇنى بىلىۋېلىش، ئۇقۇۋېلىش مەقسىتىدە مۇشۇنداق سورىغان بولسا، بۇ دۇرۇس. ئەمما ئۇنى مۇراجىئەت قىلىشتا ئۇنى مات قىلىش، ئۇنىچۇ يەرگە ئۇرۇش، ئىناۋىتىنى تۆكۈش دېگەنلىكتەك ئىبارەت بولغان، ئۆزىنىڭكى يا بولمايدۇ قاتتىق بىر ئالىم، ئۇمۇ بىلىدىغان ئادەمنىڭ ئىكەنلىكىنى ئۇقۇپ قويۇش، مۇنداق قىلغان بولسا، ياكى جېدەللىشىش، ئۇنىڭ خاتا ئىكەنلىكىنى، ئۆزىنىڭ خاتا ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، ئانى توغرا ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، مانا مۇشۇنداق، بۇنى يەر بىلەن يەكسان قىلىپ مات قىلاي دېگەن مۇنداق بولسا دۇرۇس بولمايدۇ. ئەمما بۇنى مەن بىلمىدىم، ئۇقمىدىم، چۈشىنەلمىدىم، ئاندىن كېيىن سوراي دەپ، بۇ تەرىقىدە سورىغان بولسا، بۇ نېمە ئۇ دۇرۇس دېمەكچى ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.